أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب جهاد النساء. بۇ ئاياللارنىڭكى جىھاد قىلىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەنە يۇقىرىقى شۇ ھەدىسلەردە دېگەندەك، بۇ نېمە، جىھاد بەك مۇھىم ئەمدى. مۇھىم بىر ئىبادەت. ھەم جىھاد دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئىسلامىي بىر ئىسىم ئەمدى بۇ. ئىسلامىي ئىسىم بولغاندىكىن، ئەمدى بۇ مۇكەللەپكە، يەنى بالاغەت يەتكەن كىشىلەرگە ئۇ پەرز قىلىنغان بولغاندىكىن، بۇ پەرزنىڭكى ئۆزى ئاياللارغىمۇ يەنە پەرزمۇ ئەمەسمۇ؟ يەنى جىھاد، يەنى رەسمىي ئۇرۇش مەيدانىغا چىقىپ، سوقۇش، يەنى ئۇرۇش مەيدانىغا چىقىپ، قولىغا قورال ئېلىپ، كاپىرلارغا قارشى مۇشۇنداق ئۇرۇش قىلىش كېرەكمۇ؟ بۇ ئاياللارنىڭكى ئۆزىمۇ چىقىش كېرەكمۇ؟ يۇقىرىقى ھۆكۈمنىڭ ھەممىسى ئاياللارمۇ كىرەمدۇ ياكى كىرمەمدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ ئائىشە، سورىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن جىھاد قىلىش ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدىم، رۇخسەت سورىدىم. يەنى باشقا ھەدىس دېگەندەك، يا رەسۇلاللا، بۇ جىھاد قىلىش بەك ئەپزەل بىر ئەمەلكەن. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ بىر جىھادقا چىقساق بولماسمۇ دەپ، مانا ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا مۇشۇنداق نېمە قىلغان، ئۇنى سورىغان. سورىغان بولغاندىكىن يەنە باشقا ھەدىستىكى ئۆزىدە مانا بۇ، يا رەسۇلاللا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرى مۇشۇنداق نېمە قىلدى، يەنە سورىدى دېگەن نېمە بار، رىۋايەت شۇ بار. سورىغان بولغاندىكىن بۇنىڭغا قارىتا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېدى؟ سىلىنىڭكى جىھادىڭلار، يەنى ئايالنىڭكى جىھادى ھەجدۇر. يەنى ھەج قىلسا بۇ جىھادنىڭكى مانا نېمىسىنى ئالىدۇ؟ پەرزىنىچۇ ئالىدۇ، نېمە، ساۋابىنى ئالغان بولىدۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشتاقچۇ دېدى. ئەمدى دېگەندىكىن، يەنى دېمەك، يۇقىرىقى شۇ ھېلىقى پەرزنىڭكى، نېمە، ھەجنىڭكى پەرزى، نېمە، جىھادنىڭكى پەرزى بولۇشى، بۇنىڭكى ئىچىگە ئاياللار كىرمەيدىكەن دېگەن گەپ. يەنى انفروا خفافا وثقالا دېگەن مۇشۇ ئايەتنىڭكى ھۆكمىنىڭكى ئىچىگە مانا ئاياللار نېمە قىلمايدىكەن؟ كىرمەيدىكەن. ئاياللارغا جىھاد قىلىش بۇ پەرزچۇ ئەمەسكەن دېگەن گەپ بۇ يەردە نېمە قىلىدۇ؟ بۇ يەردە چىقىدۇ. نېمىشقا ئاياللارنىڭكى جىھاد قىلىش پەرز بولمايدۇ دېسە، چۈنكى جىھاد قىلىشنىڭكى ئۆزى ھەممىمىزگە مەلۇمدەك، بۇ بىر ئېغىر بىر ئىش. قولىغا قورال ئېلىپ، رەسمىي قارشى تەرەپتىكى كاپىرلار بىلەن، مانا مەن سېنى نېمە قىلىمەن، ئۆلتۈرىمەن دەيدىغان، بىر-بىرسىنى ئۆلتۈرۈشىمىز دەيدىغان ئاشۇنداق ناھايىتى كۈچلۈك، ناھايىتى يۈكسەك دەرىجىدىكى بىر خىل ئىشنى تەلەپ قىلىدىغان نېمە بۇ؟ بىر ئىبادەت، بىر ئىش. ئىش بولغاندىكىن بۇ ئىشنىڭكى ئەسلى تەبىئىتى ئاياللارغا نېمە ئەمەس، لايىقچۇ ئەمەس. ئاياللارنىڭكى بەدىنىگە ۋە ئۇنىڭدىن باشقا ئاياللارنىڭكى مانا ئۆرەت، قانچىكى ئۇ ئاياللارنىڭ ئۆزى سەل مەخپىي بولغىنى بىر قەدەر ياخشى دېگەن بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئاياللارنىڭكى قولىغا قورال ئېلىپ، مانا جىھاد دېگەن ئاشۇ ئىشنى رەسمىي ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان، بۇنداق بىر ئۇرۇشنىڭكى ئۆزىگە كىرىشكە بولمايدۇ. ئۇ ئۇنىڭدىن نېمە ئۇ؟ خارىج دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى دېمەك، ئاللا تائالانىڭكى يۇقىرىقى دېگەندىكى، يۇقىرىدا دەپ ئوقۇلغان، وجاهدوا في الله حق جهاده ۋە ئۇنىڭدىن باشقا انفروا خفافا وثقالا دېگەن بۇيرۇق مەنىسى كەلگەن جىھادنىڭكى ئىچىگە ئاياللار نېمە قىلمايدىكەن؟ كىرمەيدىكەن. يەنى ئۇ نېمە ئام بولسىمۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ سۆزىنىڭكى ئۆزى ئۇنى نېمىگە ئايلاندۇرىدۇ؟ خاسلىققا ئايلاندۇرىدۇ دېگەن گەپچۇ بولىدۇ ئەمدى. ۋە دېدى ئابدۇللا ئىبنى ۋەلىد. دېدى بۇ ئابدۇللا، ھېدىس بايان قىلىپ بىزگە سۇپيان. سۇپيان بولسا مۇئاۋىيەدىن، مانا مۇشۇنىڭ بىلەن، يەنى يۇقىرىقى ئاش سەنەد، ئاش مەتنىڭكى ئەينىسى بىلەن مۇشۇنداق نېمە قىلدى، رىۋايەتچۇ قىلدى دەيدۇ. يەنە دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە قەبىسە. دېدى قەبىسە، ھېدىس بايان قىلىپ بىزگە سۇپيان، سۇپيان بولسا مۇئاۋىيەدىن، يەنى ما سەنەد بىلەن، يەنى مۇشۇ مەتن بىلەن ئەينەن يۇقىرىقى ئاشۇ ھەدىستىكى ئاشۇ شەكىلنى نېمە قىلغان؟ رىۋايەتچۇ قىلغان. ھەدىستىكى رىۋايەت قىلغان سەنەدنىڭكى شەكلى، يەنى ئۇسۇلى، يولى ئۈچ خىلچۇ بولغان بولدى. ئەمدى يۇقىرىقى مەتنى بىر ھەدىسنىڭكى. مانا يۇقىرىقى مۇھەممەد ئىبن كەسىر. بۇ بىر يول بولغان بولدى. ئىككىنچىسى ئابدۇللا ئىبن ۋەلىد. بۇ بولغان بولدى. ئۈچىنچىسى قەبىسە. مۇشۇلار نېمە قىلدى؟ بۇ ھەدىسنى رىۋايەتچۇ قىلغان بولدى دەيدۇ. ۋە يەنە ھەبىب ئىبن ئەبى ئەمردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئائىشە بىنتى تەھلىدىن. ئائىشە بىنتى تەھلە بولسا ئائىشە ئۇممۇل مۇئمىنىن رازىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. مانا سورىدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرى جىھادتىن سورىدى. يا رەسۇلۇللا، جىھاد قىلىشنىڭكى ئۆزى شۇنداق كاتتا بىر ئەۋزەل ئەمەلكەن. بۇنىڭكى ئالدىغا ئۆتىدىغان مۇشتاق نېمە يوقكەن، ئىشچۇ يوقكەن، مۇنى بىر نەرسىچۇ يوقكەن. ئانداق بولغاندىكىن بىزمۇ جىھاد قىلمايمىزمۇ؟ بىزمۇ جىھاد مەيدانىغا چىقىپ، ھەرقايسىڭدەك مانا قورالنى ئېلىپ، قىلىچ، قورال، نەيزە، بىر ئەسكەرلەرنى ئېلىپ، ئاشۇ مەيدانغا چۈشمەيمىزمۇ بىزمۇ؟ دەپ مۇشتاق نېمە قىلغان؟ سورىغان. سورىغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، نىئمەل جىھادۇ ئەل ھەججۇ. ئەجەبمۇ ياخشى جىھاد نېمە؟ نېمە جىھاد؟ ھەج. يەنى ھەجدىن ئىبارەت بولغان ئاشۇ ئىبادەتنى قىلساڭلار، سىلەر جىھادتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىچۇ قىلغان بولىسىلەر. سىلىنىڭكى گەدىنىڭلىكى نېمە ئەمەس؟ مانا جىھاد قىلىش پەرزچۇ ئەمەس. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلدى؟ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى ئۆزى يۇقىرىدا بىر قانچە يەردە ئۆتۈپ كەتتى. شۇنداق كىتابۇل ھەجدە ئۇنىدىن نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. ئۇ يەردە بىر قەدەر ئۇنىڭكى مەزمۇنىنىڭ ئۈستىدە تەپسىللەر نېمە قىلغان، توختالغان ئەمدى. توختالغاندىكى بۇ يەردە قايتا دېيىشنىڭكى بۇ يەردە نېمە ئەمەس؟ ئۇ بۇ يەردە ھاجىتىچۇ يوق. ئەمدى بۇ يەردە گەپ چىقىپ تۇرىدىكەن، يەنى ھازىر دېگىنىمىزدەك، جىھادنىڭكى ئۆزى ئاياللارغا قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ ۋاجىپچۇ ئەمەس، يەنى پەرز ئەمەس. ئەگەر بۇ يەردە جىھادۇكۇننەل ھەججە، جىھادۇكۇننەل ھەججە دېگەندىكىن، سىلىنىڭكى جىھادىڭلار ھەجدۇر دېگەندىكىن نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى سىل جىھاد قىلماقچى بولساڭلار، ھەج قىلىڭلار. ھەجنىڭكى ئۆزىمۇ ئاشۇ تېگىشلىك ھەج قىلغان ئاشۇ ئىش توغرۇلۇق، يەنى جاپا، مۇشەققەت بار، ئەمما بۇ ھەج جىھادنىڭكىدەكچۇ ئەمەس. شۇنداق بولغاندىكىن سىل جىھاد قىلساڭلار، مانا ئاشۇ ئەرلەرنىڭكى جىھاد قىلغاندىكىن ھەج قىلساڭلار، ئەرلەرنىڭكى جىھاد قىلغان، مانا ئاشۇ ساۋابنى ئاللا سىلىگىچۇ بېرىدۇ. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بۇنداق بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ئەگەر جىھاد قىلىش پەرز ئەمەس، ئەمما ئايالنىڭكى ئۆزى ئۆز ئىختىيارى بىلەن جىھاد قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەسكەن؟ پەرزچۇ ئەمەسكەن. پەرز بولمىغاندىكىن، ئۇ چاغدا بىز چىقىمىز. مەنمۇ نېمە قىلىمەن ئۇنى؟ مەنمۇچۇ چىقىمەن جىھاد قىلىشقا دېسە، بۇ نېمە بولىدۇ؟ ئۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس، دېمەكچۇ ئەمەس. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئاياللارنىڭكى مانا جىھادقا چىقسا نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە توغرىچۇ بولىدۇ. خاتا بىر ئىش ئەمەس. لېكىن پەرز ئەمەس، يەنى مەجبۇر ئەمەس. قەتئىي چىقمىساڭ بولمايدۇ دېمەكچۇ ئەمەس. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ياكى ھەممە ئادەمنىڭ چىقمىسا بولمايدىغان بولۇپ قاپتۇ. بولمايدىغان بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە ئەر كىشىنىڭكى يەنە بۇنىڭغا، يەنى ھاكىمىيەت، ئىسلامىي ھاكىمىيەت ياكى دىنىي تەرەپتە پەتىۋا ياكى نېمە قىلىش ئارقىلىق ياكى ئاياللارمۇ چىقىدۇ دېيىلمەيدۇ. ئەگەر شۇ ئاياللارنى، شۇ ئىشلارنى شۇ ئاياللار كۆرۈپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقمىساق بولمايدىكەن دەپ، قولىغا دۈمبىسىگە قورالنى ئاتىپ، مانا مۇشۇنداق ئۇرۇش مەيدانىغا چىقسا، بۇنىڭكى ھېچقانداق بىر مانىسىچۇ يوق. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ نېمە دېدى بۇ يەردە؟ بۇ يەردە جىھادۇكۇننا ئەل ھەجج دېدى. يەنى سىلىنىڭكى جىھادىڭلار ھەج دېگەنلىكتىن، ھەج دېگەنلىكتىن بۇ يەردە بۇنى قىلمىسىڭىز، بۇنى جىھادۇكۇننا ھەج دېگەندىن كېيىن بۇ يەردە جىھادقا چىقمايسىز دېگەن گەپ ئەمەس. سىز ھەم جىھاد قىلماقچى بولسىڭىز، ئۇنىڭكى ئورنىغا ھەج قىلىڭ. ھەج قىلسىڭىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ جىھاد قىلغانلىقنىڭكى ساۋابىنى ئاللا بېرىدۇ دېگەن گەپ. مەسىلەن، بىر ئادەم، مەسىلەن، جۈمە، مەسىلەن، مۇساپىر، شۇنىڭدەك ئاياللارغا، مانا، ئېغىر كېسەللەرنىڭكى ئۆزىگە جۈمە ئوقۇشنىڭ ئۆزى پەرزچۇ ئەمەس. پەرز ئەمەس. ئەگەر بۇ مۇساپىر ياكى بولمايدۇ، ئاياللارنىڭ ئۆزى، ھە، پەرز بولمىسا بىز ئوقۇيمىز دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇس بولىدۇ. شۇ كۈننىكى پېشىننىچۇ ئوقۇماي، جۈمەچۇ شۇنىڭ بىلەن كىپايىچۇ قىلىدۇ. شۇنىڭدەك، مانا بايرام نامىزى. بايرام نامىزىنىڭكى ئۆزىگە مانا ئاياللارنىڭ ئوقۇشى، بۇ پەرز، ۋاجىپ ئەمەس. ئەمما بۇ ئاياللار نېمە قىپتۇ ئاشۇ يەردە؟ چىقىپتۇ. چىقىپ قاتنىشىپ، ناماز ئوقۇپ قىلسا، بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. يا قەتئىي چىقمىسا بولمايدۇ دېگەنلىكچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن، مەسىلەن، قۇل دەۋرى بولغان بولسا، قۇللارنىڭكى ئۆزىنىڭكىمۇ شۇ بايرام نامىزى، جۈمە نامىزى دېگەنلىككە چىقىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇلارنىڭكى گەدىنىگە ۋاجىپچۇ ئەمەس. ئەمما ئۇلار نېمە قىپتۇ؟ چىقىپتۇ. مەسىلەن، خوجىسى رۇخسەت بېرىپتۇ، چىقساڭ مەيلى دەپتۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە چىقىپ، جۈمەنى ئوقۇسا، ئۇ دۇرۇس بولىدۇ، ئۇ پېشىننى شۇنىڭ بىلەن ئوقۇمايدۇ. شۇنىڭ بىلەن پېشىن نېمە بولىدۇ؟ ئۇلارنىڭ گەدىنىدىن ساقىت بولىدۇ. يەنى مۇشۇنىڭدەك ئاياللارنىڭكى گەدىنىگە جىھاد قىلىش پەرز ئەمەس. ئەمما مەن چىقىمەن، رەسمىي قورال ئېلىپ، مەنمۇ قورال ئېتىشنى بىلىمەن. شۇنىڭدەك مانا ئايروپىلان ۋە ئۇنىڭدىن باشقا راكېتا دېگەنلىدەك مۇشۇنداق مۇھىم ئىشلارنى نېمە قىلىمەن، ئۇنى بىلىمەن. ۋە ئۇنىڭدىن باشقا مۇھىم بولغان قوراللارنى مەن ئۆگەندىم، مەن قىلىمەن دېسە، قىلمايسىز دېگىلىچۇ بولمايدۇ. قىسقىچە نېمە ئۇ؟ دۇرۇس. بابۇ غەزۋەتىل مەرئەتى فىل بەھرى. بۇ ئايال كىشىنىڭكى دېڭىزدا مانا غازات قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. ئەمدى يۇقىرىدا ئاۋۇ جىھاد قىلىشنىڭكى ئۆزى نېمە ئەمەس، ئۇ ئايالنىڭكى گەدىنىگە پەرز ئەمەس. ئەمما ئايال كىشىنىڭكى ئۆزى مۇشۇنداق، ئەرلەر بىلەن يا ئېرى بىلەن بىللە مۇشۇنداق ئۇرۇشقا چىقىپتۇ، چىققاندىن كېيىن قۇرۇققا چىقىپ، ئۇنىڭدىكى دېڭىزغا نېمە قىپتۇ؟ دېڭىزدەك ئاشۇنداق مۇھىم بىر يەرنىڭكى ئۆزىگە، مانا بۇ ئاياللارنىڭ ئۆزى نېمە قىپتۇ؟ بۇ يەرگە قاتنىشىپتۇ. قاتناشقان بولسا، بۇ دۇرۇس بولامدۇ، بولمامدۇ؟ يەنى نېمە بولىدۇ بۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ دېدى ئەمدى. دېدى ئابدۇللا ئىبن ئابدۇراھمان، ئاڭلىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر كۈنى مەلھان دېگەن ئادەمنىڭكى قىزىنىڭ قېشىغىچۇ كىردى. يەنى ئۇممۇ مەلھان دەپ يۇقىرىدا نېمە قىلىپ كەتكەن، ئۇ يەردە ئۆتۈپ كەتكەن. ئۆتۈپ كەتكەندىن كېيىن، يەنى شۇ ئۇمۇ نېمىتى ئۇ؟ مەلھاننىڭكى نېمىسىتى ئۇ؟ مانا ئۇممۇ ھارام، يەنى ئۇممۇ ھارام دەپ نېمە قىلدى؟ ئۇ چاغدا ئاتايتتى. يەنى ئۇممۇ ھارام دېگەن ئايالتى. بۇ مەلھاننىڭ نېمىسىتى؟ قىزىتى. شۇ قىزنىڭ قېشىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام كىرىپ، شۇنىڭ بىلەن يۆلىنىپ بىر يەرگە، شۇنىڭكى قېشىدا، شۇنىڭكى ھۇزۇرىدا، شۇ يەردە ئۆيگە يۆلىنىپ بىر يەردە نېمە قىلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ يۆلىنىپ قالدى، يۆلىنىپ قالدى. يۆلىنىپ قالغاندىن كېيىن بۇ يەردە ئۇخلاپ قالدى دېگەن گەپ. ئۇخلاپ قالغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئويغىنىپ كۈلۈپ كەتتى. كۈلۈپ كەتكەندىن كېيىن دېدى بۇ ئۇممۇ ھارام. نېمە ئۈچۈن كۈلدە يا رەسۇلۇللا دېسە، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بىر مۇنچە ئادەم بار مېنىڭ ئۈممىتىمدىن، بۇلار مېنى، ئەخزەر، يېشىل دېڭىزنىڭكى ئۆزىگە نېمە قىلىدۇ بۇلار؟ كۆك دېڭىزنىڭ ئۆزىگىچە مىنىدۇ، ئاللانىڭ يولىدا. يەنى ئاللانىڭ يولىدىكى، يەنى جىھاد قىلىمەن دەپ يا تىجارەت باشقا ئەمەس. پەقەت ئاللانىڭ يولىدا جىھاد قىلىمەن دەپ، مانا مۇشۇنداق بىر تۈركۈم ئىنسانلار مېنىڭ ئۈممىتىمنىڭ ئىچىدە كەلگۈسىدە مۇشۇنداق شۇ ئىشنى قىلىدىكەن. بۇلارنىڭكى ئوخشىشى نېمە ئوخشايدۇ دېسە، بۇلارنىڭكى ئوخشىشى مانا پادىشاھلارغا ئوخشايدىكى، نېمىنىڭكى ئۈستىدە بولغان، نېمىنىڭ ئۈستىدە ئولتۇرغان، يەنى كارىۋات. يەنى ئورۇندۇقنىڭكى ئۈستىدە، پادىشاھنىڭكى ساپاسىنىڭكى ئۈستىدە، ئورۇندۇقنىڭكى ئۈستىدە ئولتۇرغان بىر پادىشاھ بار، شۇنداق راھەت. مانا مۇشۇ شەكىلدىكى، مۇشۇ نېمە ئوخشايدىكەن بۇلار؟ ئاشۇ شەكىلدىكى پادىشاھلارغىچۇ ئوخشايدىكەن. شۇنداق بىر ئادەم مەن كۆردۈم. مەن مۇشۇنىڭدىن خۇشال بولۇپ كېتىپ، شۇڭا كۆردۈڭلىمۇ ھازىر؟ يەنى نېمە دېگەن گەپ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام تېخى شۇ ۋاقىت ئۆزىدە ئاراندا تېخى مەككىنى يا ئالدى، ئالمىدى. تېخى ئەرەب يېرىم ئارىلى ئومۇميۈزلۈك ئېلىپ بولمىغان ۋاقىت. ئۇ چاغ ئومۇميۈزلۈك كونترول ئاستىغا ئېلىپ بولمىغان ۋاقىت. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ما جەنۇب يەمەن تەرەپتە مۇسەيلىمە كەززاپ چىققان گەپ تېخى. تېخى شىمال تەرەپتە تېخى ئىراق، ئۇ سۈرىيە تېخى پەلەستىن بار. ئۇ چاغ ھېچقانداق بولمىغان. ئۇنداق بولغاندىكىن ما تەرەپتىكى جىددىگە ئەمدى ئۆتسىمۇ تېخى ئۇ دېڭىز تېخى ئۇنچە نېمە ئەمەس. ما تەرەپتە تېخى ئاۋۇ بەھرەين تەرەپتە تېخى ئەمدى ئالغان بولسا، رەسمىي ئۇ يەرنى كونترول قىلىپ ئېلىپ بولمىلاقلىق. مانا مۇشۇنداق بىر ھالەتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئۈممەتلىرىنىڭ ئىچىدە كەلگۈسىدە دېڭىزنىڭ ئىچىدە پادىشاھلارغا ئوخشاش شۇنداق راھەت، ناھايىتى، يەنى پادىشاھغا ئوخشاش ھەممىنىڭ ئۈستىگە غالىب كېلىپ، مانا مۇشۇنداق بىر ھالەتتە ئۇرۇش قىلغان بىر كىشىنى مەن كۆردۈم دەپ شۇنىڭدا قوشۇپ كېتىشنىڭ ئۆزى نېمە دېمەكچى ئىكەن؟ يەنى جەزمەن بۇ ئىش بولىدىكەن، شۇڭا مەن قوشۇپ كەتتىم دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن، شۇڭا قوشۇپ كەتكەن. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى ھېلىقى ئايال، يا رەسۇلاللا، ئاللاغا دۇئا قىلسام، مېنى ئۇلاردىنچۇ قىلىپ قويسىلا. نېمە؟ مېنى ئۇلاردىنچۇ قىلسۇن ئاللا تائالا. ئاللاغا دۇئا قىلسىلا. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، مېنى بۇ ئۇممۇ ھارامنى مۇشۇ غازى بولغان، مۇشۇ جىھاد قىلغان كىشىلەرنىڭكى قاتارىدىن قىلسىلا دەپ، مېنى مۇشۇنداق نېمە قىلدى؟ دېدى. دۇئا قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە قايتىدىن يەنە ياندى ئۇيقۇغا. شۇنىڭدا يەنە مېنى ئويغىنىپ كۈلۈپ كەتتى. كۈلگەندىن كېيىن يەنە ئۇممۇ ھارام پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مېنى يۇقىرىقى ياكى شۇنىڭدىن بولغان بىر نەرسە نېمە قىلدى دېدى. يەنى شۇنىڭدىن يا بىر نېمەسىدىكى شۇ ئىدى. يەنى يۇقىرىقى شۇ گەپنىڭ ئۆزىدە نېمە قىلدى؟ دېدىكى، يا رەسۇلاللا، نېمە ئىش كۈللا؟ نېمە ئىش كۈللا؟ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، مېنىڭكى ئۈممىتىمنىڭ ئىچىدىن كەلگۈسىدە دېڭىزنىڭ ئۈستىدە مىنىپ، دېڭىزغا، يەنى پاراخوتقا مىنىپ، شۇ ئادەمنىڭ ئۆزى ئاللا يولىدا جىھاد قىلىدىغان بىر ئادەملەرنى كۆردۈم. بۇ ئىككىنچى قېتىمكەن. دېگەندىكىن شۇڭا ئۇ ئادەم، ئۇ ئايال دېدىكى، ئۇنداق بولسا يەنە ئاللاغا دۇئا قىلسا، ئاللا مېنى ئۇلاردىن قاتارىدىن قىلسۇن دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىز ئەۋۋالقى كىشىلەردىن. كىمدىن؟ ئەۋۋالقى كىشىلەردىن. ئەمەس، ئاخىرقىدىن بولمايسىز. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. يەنى مۇشۇ دېگەننىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى پەيغەمبەر ئىكەنلىكىنىڭ نېمىسى ئۇ دەلىل. ئۇ ئۇممۇ ھارامنىڭكى ئۆزى ئاشۇ مۇئەييەن پالانى يىل دېمىسىمۇ، ئەمما بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى بىرىنچى قېتىم ئۇممۇ ھارامنىڭكى ھايات ۋاقتى ئۆزىدە بولىدىغانلىقىنى ھەم ئۇممۇ ھارامنىڭكى مەلۇم ياشنىڭكى ئۆزىدە ھايات كۆرىدىغانلىقىنى بۇ يەردە مەلۇم جەھەتتە بىلىكلىك. شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى قېتىمدا سىز، ئىككىنچى قېتىمدا سىزنىڭ ھاياتىڭىز يار بەرمەيدۇ، سىز ئۆلۈپ كېتىسىز، بۇنىڭ قاتارىچۇ بولمايسىز دېگىنىچۇ شۇ مېنىڭ. شۇنىڭ بىلەن دېدى بۇ ئابدۇراھمان، دېدى ئەنەس. شۇنىڭ بىلەن تەگدى، بۇ ئايال ئۇبادەتۇ سامىتقىچۇ تەگدى. ئەمدى يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە بۇ ئايال ئۇبادەت ئىبن سامىت رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى تەھتىدىچۇ ئىدى دېگەن گەپ بار. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئۇبادەت ئىبن سامىتنىڭ ئايالى ئىدى دېگەن گەپ. مانا ئەمدى ئۇنىڭدىن كېيىن پەتەزەۋپا دېگەن تەقىب بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن تەگدى ئۇبادەت ئىبن سامىتقا تەگدى. مۇشۇ ئىش بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېلىقى چۈشىنى كۆرۈپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتى ئۆزىدە ئىش بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئايال شۇ ئۇبادەت سامىتقا تەگدى دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى بەلكىم بەزى ئۆلىمالارنىڭ دېيىشىچە، باشتا ئۇبادەت سامىتقا تېگىپ، مانا ئىككىسى نىكاھ قىلىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئاجراپ، ئىككىنچى قېتىم ئاندىن كېيىن ئۇبادەت سامىتقا تەگكەن بولۇشى مۇمكىن. مانا شۇ ئېتىبار بىلەن ما رىۋايەتتە پەتەزەۋۋەجەت دەپ مۇنداق دېيىشكە سەۋەبچى مانا مۇشۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن تەگكەندىن كېيىن بۇ ئايال دېڭىزغا نېمە قىلدى؟ مىندى. قۇرەزە دېگەن ئادەمنىڭكى قىزى بىلەن مانا دېڭىزغا نېمە قىپتۇ؟ مېڭىپتۇ. مىنىپتۇ. يەنى قايتا ئاق دېڭىزغا. ئاق دېڭىزغا نېمە قىپتۇ بۇ يەردە؟ مېنىڭچۇ بۇنى مىنىپتۇ. ئەمدى بۇ قۇرەزە دېگەن مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئايالى بولۇپ، ئۇنىڭكى ئىسمى ئەسلىدە پاختە ئىكەن. پاختە دەپ ئاتىلىدىكەن. پاختە دېگەن ئىسمى شۇكەن، بەزى رىۋايەتنىڭ ئۆزىدە كۇنۇت دەپمۇ ئاتىلىدىكەن ئۇ. ئەمدى شۇنىڭكى مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئايالى بولغان پاختە دېگەن ئايالنىڭكى، مانا ئايالى بىلەن، يەنى قۇرەزە، قەرەزە دېگەن ئادەمنىڭكى قىزىنىڭكى قىزى بىلەن بىللە چۈشۈپ دېڭىزغىچۇ نېمە قىلغان؟ مىنگەن. شۇنىڭ بىلەن مىنگەندىن كېيىن بۇ قاچان بولغان دېسە، بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا مۇئاۋىيە رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ئەسكەرنىڭ ئۆزى قوماندانلىق قىلىپ، مانا قىبرىسنى ئالماقچى بولۇپ، پەتھى قىلماقچى بولۇپ، بۇلار دېڭىزغا مىنىپتىكەن. دېڭىز مىنگەندىن كېيىن بۇلار ئاندىن كېيىن قەبرىسىنى پەتھى قىلىپ، شۇ بىلەن ئۇ يەردە يېنىپ كېلىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يەنى تارىخىي ھىجرىينىڭكى 28-يىلى ئەتراپىدا. مۇشۇ ئەتراپتا ئىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن دېڭىزغا شۇ چاغدا مىنىپتىكەن. مىنگەندىن كېيىن شۇ ئۇرۇشتىن قايتقان ۋاقىت ئۆزىدە، مانا ئۇ ۋاقىتتا قايتىۋىدى. بۇ ئۇممۇ ھارام، مانا مىندى بۇ ئۇممۇ ھارام، ھەم قورقۇپ چىقىپ، ئۆزىنىڭكى ھايۋىنىنىچۇ مىندى. مىنگەندىن كېيىن ئېتىۋاتتى بۇ ھايۋان، بۇ ئۇممۇ ھارامنىچۇ ئېتىۋاتتى. شۇ بىلەن چۈشۈپ كەتتى بۇ ئايال، بۇ ھايۋاندىن چۈشۈپ كەتتى، شۇ بىلەن ئۆلۈپ قالدى بۇ ئايال. دەپ مانا بۇ ھەدىستە مۇشۇنداقچۇ دېدى. دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەكچۇ بولدى. يەنى رەسمىي دېڭىزغا مىندى، ئۆزىنىڭكى ئېرى بىلەن بىللە يەنە بىر ئايال باركەن. شۇ بىلەن نېمە قىپتۇ بۇ؟ دېڭىزغا مانا بولغان ئۇرۇشنىڭ ئۆزىگە قاتنىشىپتۇ دەيدۇ ئەمدى. ئەمدى جىھاد دېگەن، جىھادنىڭكى ئۆزى بىر ئومۇمىي، يەنە بىرسى خاس، يەنە بىرسى ئومۇمىي، ئىككى خىل مەنى بار. خاس مەنىنىڭ ئۆزىدە رەسمىي ما تەرەپ كاپىر، ما تەرەپ مۇسۇلمان، ئىككى تەرەپنىڭ ئۆزى رەسمىي قورال ئېلىپ، ئاندىن كېيىن مەيدانغا چۈشۈپ تۇتۇشىدۇ. بۇ نېمە ئۇ؟ جىھاد بولىدۇ. غازات دېگەن، غازات دېگەن شۇنداق ھەم ئۇرۇشقان، ھەم بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ئۇرۇشىمەن دەپ ماڭغان، ئاش ئەھۋاللارنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ غازا يەغزۇ دەپچۇ ئاتايدۇ. ئۇنداق بولغاندىكىن، مانا غازاتتا بارتى دېگەن گەپنىڭ ئۆزى جىھادتا ئۇرۇش مەيدانىغا چۈشمىگەن، ئەمما ئېرى بىلەن بىللە شۇ ئېرىگە ياردەم قىلىمەن ياكى باشقىلارغا ياردەم قىلىمەن دەپ بىللە شۇنىڭدەك مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئايالى بولغان ۋاقىتتا دېگەن ئاياللار ۋە ئۇنىڭ باشقا ئاياللار بولۇشى مۇمكىن. شۇنىڭ بىلەن بىللە ئۇ يەردە نېمە قىلغان؟ ئېپچۇ ماڭغان. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ ئەسكەرلەرنىڭ ئۆزى ناھايىتى كۈچلۈك، ھەم قورال جەھەتتە، ھەم ئۇ ئەسكەرلىكى سەرخىللىق جەھەتتە ئەڭ يۇقىرى دەرىجە بولغاندىكىن، ئەگەر ئۇرۇشۇپ قالسىمۇ، بۇلار جەزمەن دۈشمەننىڭكى قولىغا چۈشۈپ قالغان ياكى مەغلۇپ بولغان بىر ئەھۋالچۇ يوق. يوق بولغاندىكىن بۇ سەۋەبتىن شۇڭا ئۇنداق يەرنىڭ ئۆزىگە ئاياللارنى بىرگىچۇ ئېپچۇ چىققان. ئەمدى ئەگەر بۇ ئۇرۇشنىڭكى ئۆزى، مانا بۇ ھېلىقى دۈشمەننىڭكى، كاپىرنىڭكى ئەسكىرى سەل كۈچلۈكراق، قورالمۇ خىل. بۇنداق بىر ئۇرۇشقا كىرىپ قالغان ۋاقتىدا مۇسۇلمانلارنىڭكى مەغلۇپ بولۇش ئېھتىمالىچۇ بار. مانا مۇشۇنداق ۋاقىت ئۆزىدە ئاياللارنى نېمە قىلمىسۇن، ئەچىقمىسۇن. ئەچىقىشقىچۇ بولمايدۇ، بالا-ۋاقا بىلەن بىللە ئاياللارنى دەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، قارىلىدۇ. بابۇن ھەملۇر رەجۇلى ئىمرائەتەھۇ فىل غەزۋى دۇنە بەزى نىسائىھى. مانا بۇ ئايال كىشىنىڭكى ئۆزىدىكى ئايالىنى مانا ئېپ مېڭىشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. غازا، غەزۋەتتە، يەنى غازاتتا. ئۆزىنىڭكى بەزى ئايالىسىز، يەنى بەزى ئايال، بىر قانچە ئايال باركەن، بەزىسىنى ئاپىرىپ، بەزىسىنى ئالماي، مۇشۇنداق غازاتقا ئايال كىشىنىڭ ئۆزىنى بىللە ئېلىپ چىقسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئوتتۇرىسىدىكى نېمە، مۇشۇ توغرىلىق نېمە قىلغان، ئۇ توغرىدىكى باب دەيدۇ. ئەمما جىھاد دېگەن، ئۇ ھېلىقى، مەسىلەن، جىھاد قىلىمەن دەپ مانداق ماڭغانلىققا شۇ ئۆيدىن چىققانلىققا ھەممىسى مۇجاھىد دەپ ئاتالسىمۇ؟ رەسمىي جىھاد دېگەن قول بىلەن، قورالنىڭ ئۆزى مەيدانغا چۈشۈپ، رەسمىي ئۇرۇشقان ھالەتنىڭ ئۆزى. چۈنكى جىھادنىڭ مەنىسى نېمە؟ جىھادنىڭكى لۇغەت مەنىسى مانا ئۆزىگە بار بولغان ئىمكانىيەت، بارلىق كۈچ، قۇۋۋەت، ئىمكانىيەتنىڭ ھەممىنى ئىشقا سېلىش ئارقىلىق مانا غەلىبە قىلىشنى نېمە قىلىدۇ؟ مەقسەتكە يېتىشنى بۇنى ئىرادە قىلىدۇ. بۇنى مەقسەت قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭ ئۆزى نېمىدە بولىدۇ؟ مانا رەسمىي ئۇرۇش مەيدانىدا بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇنىڭكى ئالدى كەينىلىرى بولۇپ قالغان بولسا، بۇ ئېتىباردا بۇنى غازات دەيدۇ. شۇڭا جىھاد دېمەي، بۇ يەردە مانا غازاتتا مۇشۇنداق ئېلىپ چىقسا بولامدۇ، بولمامدۇ دېگەننىڭ ئۈستىدە شۇ بۇ يەردە توختىلىۋاتىدۇ ئىمام بۇخارىي. دېدى سۆھرى، ئاڭلىدىم مەن ئۇرۋەت ئىبن زۇبەير، سەئىد ئىبن مۇسەييەب، ئەلقەمەت ئىبن ۋەققاس، ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا. مانا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن مەن ئاڭلىدىم مەن، مانا ئائىشەمنىڭكى ھادىسىسىنى. ئائىشەم توغرۇلۇق بولغان بىر ۋەقە بارتى. شۇ ۋەقەنى مۇشۇ ئۈچ، تۆت ساھابىنىڭ ئۆزىدىن ھەممىسىنى نېمە قىلدىم دەيدۇ ئىمام زۆھرى، ئاڭلىدىم دەيدۇ. ھەر بىرى، مانا بۇ تۆتەيلەننىڭكى. تۆتەيلەننىڭكى ھەر بىرى ھېدىس سۆزلەپ بېرىدۇ ماڭا. مانا شۇ ئائىشەدە بولغان ۋەقەنىڭكى مەلۇم بىر قىسمىنى. بەزىلەر يەنە بىر تەرەپتىن، يەنە بىرسى يەنە بىر تەرەپ مۇشتاقچۇ سۆزلەپچۇ بېرىدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئائىشە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىرادە قىلسا، شۇكى چىققاي، چەك تاشلايتتى، ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ ئوتتۇرىسىچۇ چەك تاشلايتتى. چەكچۇ تاشلايتتى. ئۇلارنىڭكى قايسى، مانا، شۇ ئايالنىڭكى، مانا، نېسىۋىسى چىققان بولسا، چىقتى، بۇ ئاياللار پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇشقىچۇ چىقتى. مۇشۇنداق بىر ئادەت بارتى. ئەمدى، نېمە ئۈچۈن چىقىرىدۇ دېگەن يۇقىرىدا مەن دەپ ئۆتۈلدى، ئاندىن قويغاندىكىن. ئەمدى بۇ يەردە شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىزنىڭكى ئوتتۇرىمىزدا ئۆزى غازات قىلماقچى بولغان بىر غازات توغرىسىدا، مانا ئۆزىنىڭكى ئاياللىرىنىڭ ئوتتۇرىدا نېمە قىلدى؟ چەك تاشلىدى. قايسىڭلار چىقىسىلەر دەپ چەكنىچۇ تاشلىدى. شۇنىڭ بىلەن بۇ غازاتنىڭ ئۆزىدە مېنىڭكى چېكىمچۇ چىقىپ قالدى. مەن چىقىپ قالدىم. شۇنىڭ بىلەن مەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن چىقتىم، ھىجاب چۈشۈرۈلگەن، ھىجاب ئايىتى چۈشۈرۈلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن نېمە قىلدىم؟ چىقتىم دەيدۇ. يەنى بۇ ھەدىسنىڭكى ئۆزى، يەنى ھەدىس قاۋا ئىپكە، يەنى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا بۆھتان چاپلاشتىن ئىبارەت بولغان، مانا مۇشۇ ۋەقەنىڭ ئۆزى بولغان بىر ئۇرۇش بار. شۇ ئۇرۇشنى نېمە دەيدۇ ئۇنى؟ ھەدىسۇل ئىفك دەپ مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. شۇ ئۇرۇشتا بولغان گەپ. يەنى بۇ يەردە دېمەكچى بولغىنىم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، قىلغان ئۇرۇشنىڭ ئۆزى غازاتتى. غازات بولۇپ، يەنى ئۆزى بىلەن بىللە ھەم ئايالىنى ئېلىپ چىقىپتىكەن. ئېلىپ چىقىپ، بۇ يەردە نېمە قىپتىكەن؟ بەزى ئاياللارنى قويۇپ قويۇپ، بەزى ئاياللارنىڭ ئۆزىچۇ ئېلىپ چىقىپتىكەن. قايسىنىڭكى چېكى چىققان بولسا، مۇشۇنداقچۇ قىپتىكەن. ئانداق بولغاندىن كېيىن بىر ئادەمنىڭ بىر ئايال بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، يا ئېلىپ چىقامدۇ، چىقمامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىنىڭ ئىختىيارىيىتى چەك تاشلىمىسى بولاتتى. ئەمما ئىككى، ئۈچ، مۇنداق بىر قانچە ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئۇرۇشنىڭ ئۆزىگە چەك ئېلىپ تاشلاپ، ئېلىپ چىقسا نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇسكەن. يەنى ئاياللار چىقسىمۇ نېمە ئىكەن؟ ئۇرۇش دۇرۇسكەن، ئەمما جىھادنىڭكى ئۆزى مانا نېمە ئەمەس، بولمىسا ئۇنىڭكى گەدىنىگە پەرچۇ ئەمەس. مۇشۇنداق ئېرى ئېلىپ چىقىپتۇ، يا ئۆزلۈكىدە چىقىپتۇ، ياكى ئۇ جىھاد قىلىپ، ئۇ مەيداننىڭ ئۆزى قورال ئېلىپ قىلمىسا، جىھاد مەيدانىنىڭ ئۆزىدە، ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە، مەسىلەن، داۋالاش، يېمەك، ئىچمەك ئېتىش، دوختۇرلۇق قىلىش دېگەندەك ۋە ئۇنىڭكى ئۇ ھېلىقى جاراھەتلەنگەن، زەخمىيلەنگەن ھەم يارىلانغانلارنىڭكى ئۆزىنى بىز داۋالايمىز يا بىر ئۇنى باقىمىز دەپ ما شەكىلدە چىقسا، ئۆزى ئىختىيارى بىلەن بۇ نېمە بولغان بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەيدۇ. بابۇ غەزۋىن نىسائى ۋە قىتالىھىننە مەئەر رىجالى. مانا ئاياللارنىڭكى غازات قىلىشتىكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر ۋە ئۇ ئاياللارنىڭكى ئەرلەر بىلەن بىللە مانا ئۇرۇش قىلىشتىكى ھۆكمىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىقى شۇ ئايەتكە ئاساسەن ئەسلى ئايال كىشى ئۇرۇشچۇ قىلمايدۇ. ئۇرۇش قىلمايدۇ. ئەمدى ئىمام بۇخارىي ۋە قىتالىھىننە مەئەر رىجالى دەپ مۇنداق، قىتالىھىننە دېيىشنىڭ ئۆزى، چۈنكى ئايالنىڭ ئۆزى ئۇرۇش مەيدانى، ئۇرۇشقا چىقىپ، قورال كۆتۈرۈپ قىلمىسىمۇ، ئاشۇ داۋالايمەن ياكى ئۇنىڭغا، دوختۇرلۇق قىلىمەن ياكى داۋالايمەن ياكى مۇشۇنداق يارىدار بولۇپ قالغان مۇشۇنداق كىشىلەرنىڭكى ئۆزىگىنى ئۇ يەر بۇ يەرگە يۆتكەپ، مۇشۇ ئىشلارنى شۇ قىلىمەن، تاماق ئېتىمەن، بىر ئىشنى قىلىمەن دەپ قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىشنىڭ ئۆزىمۇ ئاياللارغا نىسبەتەن نېمە بولىدۇ؟ قىتال بولىدۇ. ئۇرۇش بولىدۇ. مۇنداق قىلىپ قالسىمۇ نېمە ئۇ؟ دۇرۇس دەپ بۇ يەرنى شۇ دېمەكچى ئەمدى. شۇڭا شۇ قىتالىھىن دەپ مۇشۇ گەپنى شۇ دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، ئول ۋاقىتتاكى بولۇۋىدى ئۇھۇد كۈنى. مانا ئۇھۇد ئۇرۇشنىڭكى كۈنى بولۇۋىدى. مانا مەغلۇپ بولدى ئىنسانلار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن نېمە بولدى؟ مەغلۇپچۇ بولدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە بولدى ئۇلار؟ مەغلۇپ بولدىكى، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇغىنى دېمەي، ئۇ بۇيرۇغىغا ماقۇل دېمەي، ئۇنى قانداق قىلدى؟ باشقا ئىش قىلىپ، ۋاي، ئەمدى بۇ كاپىرلار قېچىپ كەتتى دەپ ھېلىقى ئاۋۇ ئوق ياغىدىغان قوشۇندىكى ئۆزى، مېنى ئارقىدىن تۇتۇپ تۇرۇڭلار، ھەر قانداق ۋاقىتتا مېنىڭ بۇيرۇغۇمسىز ماڭماڭلار دېسە ئۇنىماي، شۇنىڭ بىلەن شۇنداق كاپىرلار قاچقاندىن كېيىن بۇ ئېتىبارەن ئۇلار قانداق قىلغان؟ ئۇلىنىڭكى ئۆزى ئاندىن كېيىن، ۋاي كاپىرلار قاچتى، ئۇنداق بولغاندىن كېيىن بۇلىنىڭكى ئولجىسىنى بىزمۇ ئالىمىز دەپ يۈرگەن ۋاقتىمىزدا، ئاندىن كېيىن ئارقىلاپ كېلىپ، ئاندىن خالىد ۋەلىد قاتارلىقلار ئۇلىنى شۇ يەردە نېمە قىلغان؟ مەغلۇپچۇ قىلغان. مانا مۇشۇنى دەيدۇ. دېدى شۇنىڭ بىلەن ئەنەس. ۋە جەزمەن كۆردۈم مەن ئائىشە، ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭكى ئەبۇ بەكرنىڭكى قىزى ۋە ئۇممۇ سەلەيمە بولغان، مانا بۇ ئىككى ئايالنىڭكى ئۆزىنى مەن كۆردۈم. شۇ ئۇرۇش مەيدانىنىڭ ئۆزىدە. ۋە جەزمەن بۇ ئىككىيلەن لە مۇشەممەرەتانى. جەزمەن بۇ ئىككى ئايالنىڭكى ئۆزى جەزمەن تۈرگۈچىدۇر. شەممەرە، يۇشەممىرۇ، تەشمىر دېگەن بىر ئىشنىڭكى ئۆزىگە ناھايىتى جىددىي بولۇپ، مانا مۇشۇ، ئۆزىنىڭ يېڭىنى، شۇنىڭدەك ئىشتاننىڭكى پۇچقىقىنىڭ ئۆزىنى تىزغىچىلىك، ما قولدىكى ما يەڭنىڭ ئۆزى مۇشۇ جەينەككىچىلىك تۈرۈپ، ئاشتاق رەسمىي، ئاشتاق قالغان ئۆزى نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە تەشمىر دەيدۇ. يەنى رەسمىي بۇلار شۇنداق بىر ھالەتتە شۇ بولغان دەيدۇ. بولغان. كۆرۈمەن بۇ ئىككىيلەننىڭكى پۇتىنىڭكى خەدىمىنى. يەنى بۇ ئىككىيلەننىڭكى پۇتىغا سالغان نېمە بار؟ خەلخال بار. يەنى پۇتىغا سالغان نېمە بار؟ ھېلىقى، يېڭىلىك دەيمىزمۇ؟ ھالقا. پۇتىغا سالغان بىر ئەرەبچىدە بۇنى خەلخال دەيدۇ. ئۇيغۇرچىدا، پۇتىغا سالغان نېمە؟ ھالقا. شۇ ھالقىنىڭكى ئۆزىنى مەن نېمە قىلدىم؟ ئۇنى كۆردۈم دەيدۇ. قارىسام، ھەر ئىككىلىسى قولىنى ھەم پۇتىنى ئاشۇنداق نېمە قىلىپتۇ بۇلار؟ تۈرۈۋەپتۇ. ھەم تۈرگەندىن كېيىن ئۇ يەردىكى خەلخال سالىدىغان پۇتنىڭكى نېمىسى ئاشۇ يەردە مەن نېمە قىلدىم؟ ئۇ چاغنى ئۆزىچۇ كۆردۈم. ئەمدى بۇ يەردە بۇ ئىككى ئايالنىڭ ئۆزى ھەم، بۇ ئىككى ئايالنىڭ ئۆزى بىرسى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى ئائىشە. يەنە بىرسى ئۇممۇ سۇلەيم دېگەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئايالى. ئايال بولۇپ بۇ ئىككىسىنىڭكى ئۆزى ئەسلى مانا ئاياللارغا نىسبەتەن مانا بەدەننىڭكى ھەممىسى، يەنى مۇشۇ، پۇتنىڭكى ئوشۇق كەلگۈچىلىك ھەم شۇنىڭدەك قولنىڭكى بېغىش كەلگۈچىلىك بولغان ئارىلىق ھەممىسى نېمە ئۇ؟ ئۆرەت. ئۆرەت بولغاندىن كېيىن ئەسلى بۇ يەرنى نېمە قىلىش كېرەك؟ تېپىش كېرەك. بۇ يەرنى يېپىش كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئايالنىڭ ئۆزى ياپماي، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق جىددىي بىر ئىش بولۇپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئىشنىڭ ئۆزىچۇ بولۇپ قېلىشىچۇ مۇمكىن. ئەمدى بۇ يەردە ئەنەس رەزىياللاھۇ تائالا مەن كۆردۈم دېگەننىڭ ئۆزىدىن نېمە ئۈچۈن ئۇنى ياپمايدۇ ياكى بۇ ئۈچۈن قالمايدۇ دېسە، چۈنكى بۇنداق بىر ئۇرۇش ۋاقتىنىڭ ئۆزىدە، ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە شەھۋەت، يەنى بىر-بىرسىگە قارىشىدىغان يامان نىيەت ياكى ئۇنىڭدىن قالاپ ھۇزۇر ھالاۋەت ئالىمەن، بۇنداق قالاش ئارقىلىق مەن ئەر كىشىنى ئۆزۈم قالىتىمەن دەيدىغان ئۇنداق بىر ئىشنىڭكى ئۇ ئادەملەرنىڭ ۋۇجۇدى ھېچقانداق بولمايدۇ. پەقەت ئۇ ھالەت نېمە، ئۆلۈم ۋە نېمە ئۇ، ھايات-ماماتلىق بىر مەسىلە. مەسىلە بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق بولغاندىن كېيىن بەلكىم شۇ ۋاقىت ئۆزىدە جىددىي بولۇپ قالغاندىن كېيىن شۇنداق بولۇشىچۇ مۇمكىن. دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنىڭدا مۇنداقچۇ چۈشىنىمىز. مانا ھالىتىكى، مانا كۆتۈرىدۇ، يۆتكەيدۇ بۇ ئىككىيلەن قىرابنى. قىربەتۇن دەيدۇ، قىربەتۇن دېگەن مۇشۇ سۇغا دەيمىز، يەنى دەلۋە دەپ. دەلۋىدىن سەل چوڭراق، ئۇ ھېلىقى مۇشۇ، نېمىدە، ھايۋاننىڭكى مۇشۇ تېرىسىدە ياساپ قىلىدىغان بىر خىل قاچىنىڭ ئۆزى سۇ ئالىدىغان، بۇ نېمە دەيدىكەن، ئۇنى قىربەتۇن دەيدىكەن. مانا بۇ ئىككىسىنىڭكى ئۆزى مۇشۇ تۇلۇمنىڭكى ئۆزىنى، يەنى سۇغىنىڭكى ئۆزىنى دۈمبىسىگە ئېلىپ يۆتكىگەن ھالەتتە شۇ مۇشتاق نېمە قىلدى، مۇشتاق شۇ ئىشنى قىلىۋاتىدۇ. ۋە دېدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى غەيرى. تەنقۇلانىل قىرەبە ئەلە مۇتۇنىھىما دەپتۇ. يۆتكەيدۇ بۇ ئىككى ئايال، مانا مۇشۇ سۇغىلارنىڭكى ئۆزىنى، ئۆزىنىڭكى دۈمبىسىنىڭ ئۈستىدە نېمە قىلىدۇ؟ يۆتكەيدۇ. يەنى دۈمبىسىنىڭ ئۈستىگە ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ، يۆتكەنگەن گەپ. ئەمدى بۇ يەردە ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭكى ئۆزىدە كەلگەن بولسا، بەلكىم پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەككىدىن مەدىنىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، مەن توينىڭكى ئۆزى نىكاھنىڭ شۇ ۋاقتى بولغان بولسىمۇ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ كەلگەندىن كېيىن، شۇ بىرەر يىلدىن كېيىنمۇ، 2 يىلدىن كېيىنمۇ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ ئايشەم بىلەن بىللە بىر ئۆيگە كىرىدۇ. كىرگەن بولغاندىن كېيىن، دېمەك، ئايشەمنىڭكى يېشى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا 10 نەچچە ياش ئەتراپىدا. مانا 10 ياش، 12 ياش، 11، 13، 14، مانا مۇشۇ ياش ئەتراپىدا. ئەمما ئۇممۇ سۇلەيم دېگەن ئايالنىڭ ئۆزى بىر قەدەر ئۇ چوڭ بولسىمۇ، لېكىن ئاجايىپ باتۇر بىر ئايالكەن. بۇ ئايال قانداق ئىكەن دېسە، تۆۋەندە ھەم كېلىدۇ. بۇ ئايال مۇشۇ مۇشۇ ئۇھۇد ئۇرۇشىدىمۇ بىر ئۇرۇشنىڭ ئۆزىدە بۇ ئايال ئۆزىنىڭكى يېنىغا بۇ خەنجەرنى ئېلىۋەپتىكەن. خەنجەر ئېلىۋېلىپ شۇ چاغنىڭ ئۆزىدە، ئەگەر مەن ئاشۇ مېنىڭكى نېمەمگە ئاساسەن بىر كاپىر مۇشۇنداق كەلگەن بولسا، مەن ئۇ كاپىرنىڭكى قارنىنى كېسىۋاتىمەن، يېرىۋاتىمەن دەپ ئۆزىنىڭكى يېنىغا مۇشۇنداق خەنجەرنى ئېلىپ مۇشۇنداق چىقىپتىكەن. چىققان ۋاقتى پەيغەمبەر گەپ قىلماپتىكەن. شۇنداق بىر كۈچلۈك ئايالكەن بۇ. ئەركەك زادى. ئاندىن كېيىن قوشتى بۇ ئىككىيلەن بۇ سۇنىڭ ئۆزىنى قەۋمنىڭكى ئاغزىلىرىغىچۇ قوشتى. يەنى ئۇسساپ كەتكەن سۇ يوق. ئۇنداق ۋاقىتتا ئۇرۇش قىلىپ، ئۇ چاغ ئىسسىق، رامزان، رامزاننىڭ نېمىسى بولسۇن، بەلكىم ئۇ روزا تۇتمىغانلار بار. شۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئۇلارغا سۇ يەتكۈزۈپ بەردى، سۇ ئىچتى. ئاندىن كېيىن مانا قايتتى، يەنە توشقۇزدى بۇ ئىككىيلەن بۇ سۇغلارنى. ئاندىن كېيىن يەنە كەلدى، ئۇنىڭدىكى بۇ سۇغنىڭ ئۆزى قەۋمنىڭكى ئاغزىغا نېمە قىلدى؟ يەنە قوشتى. ھەممىسى يېرىم يادا مۇشۇنداق يېتىپ قېلىپ، ئۇرۇشۇپ، مۇشۇنداق ھەرىكەت قىلغاندىن كېيىن، ھازىرقىدەك ئۇنداق نېمە يوق. ھازىرقىدەك ئۇ نەچچە كىلومېتىر يىراق تۇرۇپ، ئوقنى ئايەت ئېتىپ ئۇنداق قىلغان بىر ئۇرۇش ئەمەس. بۇ رەسمىي ئىككى تەرەپ ئوقنى، نېمە، قورالنى ئېلىپ، قىلىچنى ئېلىپ تۇرۇپ، ئاندىن كېيىن مۇشتلاشقاندەك چۈشىدۇ ئەمدى ئۇرۇشقا. ئۇنداق ئۇنى كۈچ كېتىدۇ، ئاز، ئۇ چاغدا ھېرىپ قالىدۇ، ئۇ چاغدا قوپالمايدىغان بىر ھالەتتە ئۇ چاغدا سۇنى ئەكىرىپ ئىچ دەپ مۇشتاقچۇ قىلىتتى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن ئاياللارنىڭ ئۆزى مانا جىھاد مەيدانىغا چىقىپ، مانا مۇشتاق ئىشنى قىلسا ئۇ بولىدىكەن. ئۇ نېمىكەن ئۇ؟ دۇرۇسچۇ ئىكەن دەيدۇ ئەمدى. باب حمل النساء القرب إلى الناس في الغزو. مانا بۇ ئاياللارنىڭكى سۇغلارنى كۆتۈرۈشنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. مانا ئادەملەرگە غازاتتا. يەنى غازات قىلغان ۋاقتى ئۆزىدە، مانا بۇ ئاياللار ئۆزىنىڭ دۈمبىسىگە ئاشۇ سۇغنى كۆتۈرۈپ، سۇنى كۆتۈرۈپ چېلەكتە شۇ ئارقىلىق ئەر كىشىلەرنىڭ ئۆزىگە يەتكۈزسە، مانا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. دېدى سەلەبە ئىبن ئەبى مالىك، جەزمەن ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ تەقسىم قىلغان ئىدى. مانا مەدىنەمنىڭكى ئاياللىرىدا بولغان ئاياللارنىڭكى ئوتتۇرىسىدا مۇرتنى، بىر مۇنچە تونلارنى نېمە قىلغان، ئۇنىچۇ تەقسىمچۇ قىلغانتى دەيدۇ. مەرتۇن دەيدۇ، مۇرۇتۇن دېگەن مۇشۇ پاختا نېمە بىلەن ئارىلاش بولغان ئاشۇ توننىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ مۇرت دەيدۇ. مۇشۇنى نېمە قىلغان ئىدى؟ تەقسىمچۇ قىلغان ئىدى. شۇنىڭ بىلەن قېپ قالدى ئېشىپ، بىر دانە ناھايىتى ياخشى بىر توننىڭ ئۆزىچۇ قېپ قالدى. قېپ قالغاندىن كېيىن، مانا ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇغا، مانا بەزى شۇ ئۆمەر رازىياللاھۇ تائالا قېشىدا بولغان بەزى ئىنسانلار دېدىكى، يا ئەمىرەل مۆمىنىن، سىلەر ما توننىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قىزى بولغان، سىلىنىڭكى قېشلىرىدا، سىلىنىڭكى ئاياللىرى بولۇپ تۇرغان، سىلىنىڭ ئاياللىرى بولۇپ تۇرغان پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قىزى بار. شۇنىڭغا بەرسىلە، دېدى. بۇ يەردە ئەمدى، يەنى ئىرادە قىلىدۇ بۇلار ئۇممۇ كۇلسۇم بىنتى ئەلىنى. ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى بولغان ئۇممۇ كۇلسۇم كەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى نەۋرىسى، نەۋرىسىنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى دەپتۇ. چۈنكى نەۋرە بولغان ئادەمنىڭ ئۆزىمۇ، نەۋرىسىمۇ ئۇ ئادەمنىڭ بالىسى بولىدۇ. ئۇ بالىسىچۇ بولىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزى دېگىنى شۇ، ھۆرمەتلەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ، چۈنكى ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پاتىمىنىڭكى قىزى بولغان. مانا بۇ ئۇممۇ كۇلسۇم دېگەن قىزنىڭ ئۆزىنى ئېپتىكەن. ئېپتىكەن. شۇنى دەيدۇ ئەمدى. ئەمدى ئېلىشتا مۇنداق بىر ئىش بوپتىكەن. شۇنىڭ بىلەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەمدى خەلىپە بولغاندىن كېيىن، بىر قانچە يىل بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىزى بولغان ئۇممۇ كۇلسۇمنىڭكى ئۆزى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە باركەن، بۇ تۇغۇلۇپتىكەن. بىر ئىككى ياش بوپتىكەنمۇ، بوپتىكەن. بولغاندىكى قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ دەيدىكەن. دېگەندىكىن، مۇشۇ قىزىڭنى ماڭا بەرگەن بولساڭ دەپ، لايىق بولىدىكەن. لايىق بولغاندىكىن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قوپۇپ، ئۇنداق بولسا بولىدۇ. مەن قىزىمنى ساڭا بىر ئەۋەتەي. ئەگەر سەن رازى بولساڭ، ئۇ چاغىڭىزدا ماقۇل دېسەڭ مەن بېرىمەن، دەيدۇ. ھە، ماقۇل دەپ، شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ قىزى بولغان ئۇممۇ كۇلسۇمنىڭ ئۆزىنى بىر تون بىلەن بىر چۇ ئەۋەتىدۇ. ماڭا بۇ ئەمىرەل مۆمىنىن ئاپىرىپ بېرىڭ بۇنى، دەپ. دېگەندىكىن، ھە، ماقۇل دەپ بۇ قىز بالا ئۇ يەرگە ئاپىرىدۇ. ئاپارغاندىكىن، ھە، شۇنىڭ بىلەن ئاتام سىزگە مانا ئەۋەتتى دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئۆمەر رازىياللاھۇ تائالا، ھاي، بولىدۇ، مەن رازى بولدۇم دەڭ ئاتىڭىزغا. مەن قوبۇل قىلدىم، رازى بولدىڭىز دەڭ، دەپ شۇنىڭ بىلەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ قىز بالىنىڭكى پۇتىغىمۇ مۇشۇنداق قولىنى مۇنداق تەگكۈزۈپ قويىدۇ. تەگكۈزۈپ قويغاندا بۇ قىز بالا ناھايىتى باتۇر قىز بالا ئىكەن. ئەگەر سەن ئەمىرەل مۆمىنىن بولساڭ، مەن سەنگە بولمىغان بولسام، سېنى مەن بۇرنۇڭنى يانچىۋاتىتتىم مەن. سەن مۇشۇنداق ئىش قىلامسەن؟ دەيدىكەن. دەپلا چىقىۋېتىدىكەن. چىقىۋەتكەندە قىز بالىنىڭ شەكلى شۇنداق بولدى يا ئۇ چاغدا. شۇنىڭدا بۇ گەپنى كېلىپ، ئەلى رەزىياللاھۇ تائالا بۇ گەپنى دەيدىكەن. يا ئاتا، ۋۇ دادا، سەن مۇشۇنداق بىر ناچار، بىر قېرىنى قىلىشقا مېنى ئەۋەتىپسەن. دېگەندىن كېيىن، ئەلى رەزىياللاھۇ تائالا نېمە دېدى دېگەندىن كېيىن، ھە، مۇشۇنداق دېدى دېگەندىن كېيىن، ئۇنداق بولسا سىزنىڭ ئېرىڭىز بوپتۇ. دەپ مۇشۇنداق دەيدىكەن. شۇنىڭ بىلەن بۇ يەردە ئاندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەلى رەزىياللاھۇ قىزى بولغان ئۇممۇ كۇلسۇمنى ئېپتىكەن. شۇنىڭ بىلەن، دېدى، مۇشۇنداق دېگەندىكىن، سىلىنىڭكى قاشلىرىدا بولغان ئۇممۇ كۇلسۇمغا بەرسە، بۇ بىتال ئېشىپ قالغاندىكى بۇ توننىڭ ئۆزى دېگەن ۋاقتىدا، دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ئۇممۇ سەلىت ھەقىرەقتۇر. ئۇممۇ سەلىت ئەنسارلارنىڭكى ئاياللىرىنىڭ قاتارىدىنچۇ ئىدى. شۇنىڭدەك بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بەيئەت قىلغان ئاياللارنىڭ قاتارىدىن ئىدى. ناھايىتى ياخشى ئادەمنىڭ ئايالى ئىدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەۋرىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۆرگەن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بەيئەت قىلىپ شۇ بويىچە ئەمەل قىلغان شۇنداق بىر نېمە ئىدى بۇ ئايال ئىدى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا شۇ لايىق. كىم ياخشى ئىشنى قىلغان بولسا بۇرۇن، ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى سۆھبىتىگە ئېرىشكەن بولسا، ئۇ چاغدا بۇ لايىق بولىدۇ دەپ، مەن ئۆمەر رەزىياللاھۇ تائالا، ۋاي، بوپتۇ، ئۇنداق بولسا، ۋاي، مېنىڭ ئايالىمكەن، ئەكىڭلار دېمەستىن، مەن شۇ ئادىل دەپ نام ئالغان. ئادىل دەپ شۇنداقچۇ نېمە قىلغان. شۇنداق دەپ ئاندىكى بۇنىڭكى ئۆزىنى ئۇممۇ سەلىت دېگەن ئايالغا شۇ بېرىپتىكەن. مانا قانداق قىلغان دېسە، دېدى ئۆمەر، جەزمەن بۇ ئۇممۇ سەلىت دېگەن ئايالنىڭكى ئۆزى بەردى، يۆتكەيتتى بىزگە نېمىنى، مانا تۇلۇملارنىڭكى ئۆزىنى ئۇھۇد كۈنى. ئەمدى ئۇھۇد ئۇرۇش بولغان ۋاقتىدا ما ئايالمۇ چىقىپتىكەن. شۇنىڭدەك يۇقىرىقى ئائىشە، ئۇممۇ سۇلەيم قاتارلىق ئۇمۇ چىقىپتىكەن. ئۇنىڭدىن باشقا ئۇممۇ سەلىت دېگەن ئايالنىڭكى ئۆزىمۇ ئاشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ ئۇھۇد ئۇرۇشىنىڭ ئۆزىگە چىقىپ، بىزگە سۇ ئەكىرىپ، قۇدۇقلاردىن يا كۆللەردىن بىزگە سۇ يەتكۈزۈپ، مۇشۇنداقچۇ قىلدى. مانا مۇشۇنداق جىق ئىشنى قىلغان ئايال. ئۇنداق بولغاندىكىن بۇنى شۇنىڭغا بېرىش كېرەك، دەپ مۇشۇنداقچۇ دېدى. دېدى ئەبۇ ئابدۇللا ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ما يەردە تەزپىرۇ دېگەن تەخىتۇ دېگەن نېمىدە، مەنىدە دەيدۇ ئەمدى. ئەمدى يۇقىرىدا ئۆمەر رەزىياللاھۇ تائالا تەزپىرۇ دەپتۇ. تەزپىرۇ لەنەل قىرەبە دېگەندىن كېيىن، بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ تەخىتۇ دېگەن خاتە يەخىتۇ تىكتى دېگەن گەپ. تىكتى دېگەن گەپ بولىدۇ. تىكتى دېگەن گەپ بولغاندىن كېيىن، يەنى بۇ ئايالنىڭ ئۆزى بىزگە تۇلۇمنىكى ئۆزى تىكىپ بەردى دېگەن گەپ مۇشۇ مەنى دەپتۇ. لېكىن بەزى نۇسخىلارنىڭ ئۆزىدە مۇشۇ گەپ باركەن. ئەمما لۇغەتتە تەزپىرۇ دېگەن گەپنىڭ ئۆزى تەخىتۇ دەپ كەلمەيدۇ دەپتۇ. كەلمەيدۇ بولغاندىكىن بۇ بەلكىم جىق نۇسخىلاردا يوقكەن. ماۋۇ قالە ئابدۇللا، ئەبۇ ئابدۇللا دېگەن گەپ بەزى بىر نۇسخىلاردا باركەن، شۇ بولغاندىكىن بۇ يەردە بەلكىم ئىمام بۇخارىي بۇنى يازمىغان بولۇشى مۇمكىن. بەزى نۇسخىلاردا ناسىخنىڭكى ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كۆچۈرۈپ قويغان بولۇشى مۇمكىن. ئەمما تەزپىرۇ دېگەن گەپنىڭ ئۆزى تەخىتۇ دەپ ئۇنداق مەنىدە كەلمەيدۇ دەپ مۇشۇنداقچۇ دەپتۇ ئەمدى. ئۇ بىزگە، قىرابنى يېڭى تىكىپ بەردى دېسە، ئۇ ھېچ ئىشلىتىلمەيدۇ يەنى. ئۇ كەلمەيدۇ ئەمدى. بابۇ مۇداۋاتىن نىسائىل جەرھا فىل غەزۋى. مانا بۇ ئاياللارنىڭكى داۋالىشىنىڭكى ھۆكمىنى بايان قىلىشنىڭ بابىدۇر. مانا يارىدارلارنى غازاتتا. مانا غازاتتا ئاياللار چىقىپ، شۇ ئۇرۇشقا ۋاقتى ئۆزىدە بۇ ئاياللارنى، ئۇرۇشقا ۋاقتىدا ئەرلەرنىڭ يارىدار بولۇپ قالغان بولسا، مانا بۇنى داۋالىسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. راۋى رۇبەي ئىبنى بىنتى مۇئەۋۋىزدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ رۇبەي، بىر تۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە مانا سۇغۇرتتۇق، داۋالايتتۇق، مۇشۇ يارىدار بولغان كىشىلەرنىڭ ئۆزىنىچۇ، مۇشتاقچۇ ئىشىنىچۇ قىلدۇق. ۋە قايتۇردۇق بىز، مانا ئۆلۈپ كەتكەن كىشىلەرنى ئۆزى مەدىنەگىچۇ قايتۇردۇق. ئۇھۇد ئۇرۇشىدىن. يەنى ئۇرۇشقا بارغان يەرنىڭ ئۆزىدىن ئۆلۈپ كەتكەن بولسا دەرھال ئاياللار، چۈنكى ئەرلەر ئۇرۇشتا تۇرىدۇ قورال ئېلىپ. ئاياللارنىڭ ئۆزى ئۇرۇش، ئۆلۈپ كەتكەن ياكى، كىشىلەرنىڭ ئۆزى مەدىنەگە ياندۇرۇپ، ۋاي، ئېلىپ كېتىڭلار دەپ بىر-بىرسىگە ھەمكارلىشىپ، نېمە قىلىپ، تۆگە مىندۈرۈپ، مۇشۇ مەدىنەگىچۇ يوللايتتۇق دەپ، مانا مۇشتاقچۇ دېدى بۇ رۇبەي دېگەن ئايال. ئانداق بولغاندىكىن ئەرلەر، ئاياللارنىڭ ئۆزى مانا ئۇرۇش مەيدانىغا چىقىپ، ئۇرۇشنىڭ ئۆزىگە بىۋاسىتە قاتناشمىسىمۇ، مانا ئۇلارنى داۋالايدىغان، ئۇلارنىڭكى ئاشۇ قىلمىغان ئىشلىرى بولۇپ قالغان بولسا، مانا ئاشتاق ئۇششاق چۈششەك ئىشلارنى ئاشتاق قىلىپ، مانا داۋالاپ، يېمەك ئېتىپ، سۇ ئەكىرىپ، ئۇنداق يارىدار بولۇپ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنى يەنە دەپنە قىلىش ئۈچۈن مەدىنەگە ئۇ يەر بۇ يەرگە ئەۋەتىپ، مانا مۇشتاق قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. بابۇ رەددىن نىسائىل جەرھا ۋەل قەتلا. مانا بۇ ئاياللارنىڭكى، مانا يارىدارلارنى قايتۇرۇشنىڭكى بابىدۇر ۋە ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى مانا مەدىنەمگە ئۇرۇش بولغان مەيداننىڭ ئۆزىدىن قايتۇرۇشنىڭ نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر، دەيدۇ ئەمدى. يەنى مۇشتاق قىلسا، مانا بولامدۇ، بولمامدۇ؟ رۇبەي ئىبنى بىنتى مۇئەۋۋىزدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى رۇبەي، بېرىپتۇق بىز، غازات قىلدۇق، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللىچۇ غازات قىلدۇق. شۇنىڭ بىلەن بىز سۇغۇرتتۇق، قەۋمنىچۇ سۇغۇرتتۇق. سۇ ئەكىرىپ، ئۇ يەر بۇ يەردە سۇ ئەكىرىپ، مۇشۇنداق سۇغۇرتتۇق. ۋە ئۇلارغا بىز نېمە قىلدۇق؟ خىزمەتچۇ قىلدۇق. مانا ئۇلار ئۇرۇش قىلدى. قالغان ئىشنىڭ ھەممىنى بىز قىلىپ، ئۇلارنىڭ خىزمىتىنى بىزچۇ قىلدۇق. ۋە بىز مانا يارىدارلانغان، ئۆلۈپ كەتكەن كىشىلەرنىڭكى ئۆزىنى مەدىنەمگە نېمە قىلدۇق؟ قايتۇردۇق. مۇشۇ ئىشنىچۇ قىلدۇق، دەيدۇ. يەنى دېمەك، ئاياللارنىڭكى مۇشۇنداق ئۇرۇش ۋاقتىنىڭ ئۆزىدە شۇ ئۇرۇش مەيدانلىرىغا چىقىپ، ئەمما ئۇرۇشنى نېمە قىلماي، قىلىمەن دېسە مەيلى. چىقىپ ئۇ چاغىمىزدا مانا داۋالاش، تاماق ئېتىش، يېمەك ئېتىش ۋە ئۇلارنىڭكى ئۆزىنى ئەگەر ئۆلۈپ كەتكەن بولسا، مانا ئۆزىنىڭكى شەھىرىگە قايتۇرۇش دېگەنلىدەك مۇشۇنداق ئىشنى قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. بابۇ نەزئى سەھمى مىنەل بەدەنى. بۇ ئوقنى تارتىشنىڭكى بابىدۇر بەدەندىن. يەنى بىر ئۆلۈپ كەتكەن بىر ئادەم ياكى شېھىت بولۇپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىدىن، بەدىنىنىڭ ئۆزىدە بىر ئوق ياكى بىر نېمە باركەن، بىر ئوق باركەن. نەيزىنىڭ نېمىنىڭكى، ئوقيانىڭكى ئوقلىرى دېگەندەك مۇشۇنداق ئوق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى تارتسا بولامدۇ، بولمامدۇ؟ نېمىشقا؟ چۈنكى شېھىت بولغان ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ئاش قېنى بىلەن ھەم ئۆزىنىڭكى ھېلىقى جۇگايۇ مۇنداق نورمال، مۇنداق بىر ئېغىر، مۇنداق كىيىم بولماستىن، قالغان كىيىملەرنىڭكى ئۇنى سەۋەت سالدۇرۇۋېتىپ، قالغان كىيىم ھەممىسى بىلەن بىرلىكتە نېمە قىلغان گەپ؟ ئۇنى دەپنە قىلغان گەپ. دەپنە قىلغاندىن كېيىن ئەمدى بۇ ئادەمنىڭكى بەدىنىدە مانا مۇشۇنداق ئوق تېگىپتۇ. مەسىلەن، ئوقيا ياكى باشقا ئوقلار تەگسە، ئۇنى ئېلىۋېتىشىمىز كېرەكمۇ ياكى ئۇنى توختىتىپ قويىمىزمۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب؟ يەنى ئۇنى نېمە قىلىۋاتىمىز ئۇنى؟ ۋاي، ئانى ئالمىغاندىن كېيىن بۇ ئوقنى ئۆزۈم ئاشتاق قالىدۇ، بۇ ھەسەناتنىڭ قاتارىغا چۈشىدۇ دېمەيمىز. ئۇنى ئېلىۋالساقچۇ بولىدۇ، دەيدۇ ئىمام بۇخارىي. بۇ نېمە؟ تۆۋەنكى ھەدىسكە ئاساسەنچۇ، مۇشتاقچۇ دېگەن گەپ. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەبۇ مۇسا. مانا ئېتىلدى ئەبۇ ئامىرغا ئۆزىنىڭكى تىزىدىچۇ ئېتىلىپتۇ. يەنى بىر كاپىر ئەبۇ ئامىر دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە ئوقيا ئېتىپ، تىزىغىلا ئېتىپتۇ-دە، تىزىغىلا ئېتىۋېتىپتۇ. ئاتقاندىن كېيىن، فانتهيت إليه، شۇنىڭ بىلەن ئۇنىڭ قېشىغا مەنچۇ يېتىپچۇ باردىم. دېدى بۇ ئادەم، تارتقىنسەن، مەن ئوقنىچۇ تارتقىن، دېدى. تارتقىن دېگەندىكىن شۇنىڭ بىلەن مەن ئوقنى تارتتىم. شۇنىڭ بىلەن مەن ئېتىلىپ چىقتى، بۇ ئادەمدىن، سۇچۇ چىقتى. ئايا تارتقاندىن كېيىن، ئوقيانىڭكى ئۆزى ئوقنى ئۇ يەر سۇ چىقىپ كېتىپتۇ. يەنى ئۇ يەر نېمە بوپتۇ؟ ئۇ يەردە ئۇ قان چىقىپ نېمە قىلماي، ئۇ يەر بىر قانچە كۈن تۇرغان شەھەر قارىغان چاغدا ژىرىڭداپ كېتىپتۇ-دە. شۇنىڭ بىلەن ژىرىڭ چىقىپ كەتتى دەيدۇ. ژىرىڭ چىقىپ كەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كىردىم. كىرگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى دېدىم. دېسەم پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اللهم اغفر لأبيد أبي عامر دەپ مۇشتاقچۇ دېدى. ئى ئاللا، مېنى ئۇبەيد دېگەن ئادەمگىكى بۇنىڭكى كۇنيىتى ئەبى ئامىر ئىدى. بۇ ئادەمگە مەغپىرەت قىلسىلا دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى. دېگەندىكىن يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئادەمگە مەغپىرەت قىلسىلا دېگەندىكىن بۇ ئادەم نېمە ئوقيانىڭكى ئۆزىنىڭ تىزىدىن تارتىۋېتىپ چىقىپتۇ ئەمدى. كىرىپتۇ يا بىر قانچە ۋاقىت ئۆتتىمۇ يا قانچە ۋاقىت ئۆتتى پاكەگەندىن كېيىن. بۇ تەقىب بولىدۇ شۇڭا. ئۇنداق بولغاندىن كېيىن قارىغان چاغنىڭ ئۆزىدە شۇ كىرىپ بولسا بىر ۋاقىت ئۆتۈپ كېتىپتۇ. ئۆتكەندىن كېيىن شۇ يا دەرھال يا بىرەر بىر نېمىدىن كېيىن. ئۇ ئەگەر دەرھال بولغان بولسا ۋە دەيتتى. ئۇ چاغ پە دەپتۇ. ئۇنداق بولغاندىن كېيىن دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئا ئادەمنىڭكى ئۆلۈپ كەتكەنلىكىنى ئۆزىچە بىلىدىكەن. بىلگەندىن كېيىن شۇ اللهم اغفر دەپ مانا دۇئا قىلىش شۇ. بولمىسا نېمە بولدى ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ ھە، ئاللا تائالا بۇ ئادەم شىپا بەرسۇن دەيدۇ ھايات بولغان بولسا. ئۇ ئۆلۈپ كەتكەندىكىن ئاللا نېمە قىلسۇن؟ مەغپىرەت قىلسۇن دەپ دۇئا قىپتۇ. دېمەك، مانا مۇشۇنىڭغا ئاساسەن، ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن ئادەمنىكى ئۆزىگە ئاشۇنداق ئوق يا باشقا بىر نەرسە بولغان بولسا، ئۇنى ئاپىرىپ شۇنداق دەپنە قىلىمىز دېمەستىن، ئۇنى ئېلىۋەتسەك نېمە بولىدىكەن؟ ئۇنى چىقىرىۋاتساق دۇرۇسچۇ بولىدىكەن. ئەمما ئۇنىڭكى قاننى يۇمايمىز، ئۇنىڭ كىيىمىنى چىقىرمايمىز. مانا بۇ، ئاشۇ كەپەن بولغۇدەك كىيىمنى ئۆزىنى قويۇپ، باشقا كىيىمنى سېلىۋېتىپ، ئۇنىچۇ سالدۇرمايمىز. شۇ پېتىم نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا دەپنىچۇ قىلىمىز. ئەمما ئوق يا بولسىچۇ، ئوق يا ئاشۇنداق بىر نەرسە بولسا، ئېلىۋاتساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن دەيدۇ ئەمدى. بابۇل ھىراسەتى فىل غەزۋى فى سەبىلىللا. مانا بۇ پوستتا تۇرۇشنىڭكى پەزىلىتىنىڭكى بابىدۇر. مانا ئاللا يولىدا غازات قىلغان ۋاقىت ئۆزىدە. مانا ئاللا يولىدا غازات قىلىمەن دەپ غازات مەيدانى ئۆزىدە قانداق قىپتۇ؟ بۇ ئادەم ئۆزى مۇھاپىزەت ئەترىتىدە تۇرۇپ، مانا پوستىدا شۇ تۇرۇپتۇ. يەنى ئۇنى مانا ئۇخلاپ قالغان ياكى ئاشۇ تۇرغان بولغاندىن كېيىن شۇ ئەسكەر چۈشكەن جاينىڭكى ئۆزىدە بىر يەر بولىدۇ. يەر بولغاندىن كېيىن ئەتراپىنى مۇنداق قوغداپ، مۇنداق مۇھاپىزەت قىلىپ تۇرىدىغان بىر ئىش شۇ بار. ئۇنداق بولمىسا، ھەممە ئادەم ئۇ يەرگە كىرىپ ئۆزى قىلىۋەرسە، دۈشمەننىڭ ئۆزى ئاشتاق، تۇيۇقسىز ھۇجۇم قىلىپ ئاشتاق قىلىشى مۇمكىن. شۇ ئېتىبار بىلەن ئۇ يەردە نېمە قىلغان گەپ؟ ئۇ يەردە ھەر ئەتراپىغا ئاشتاق قوغدايدىغان مۇداپىئە قىسىمدىكى ئۆزى ئۇ يەردە شۇ قويىدىغان گەپ. قويغان بولغاندىن كېيىن شۇنداق يەردە تۇرغان بولسا ئۇ ئادەمنىڭ ئۆزى، مانا بۇنىڭغا قانداق ساۋاب بولىدۇ؟ بۇنىڭ پەزىلىتى قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. چۈنكى بۇ ئادەم قالغان ئەسكەرلەرنىڭكى خاتىرجەم، ئاشۇ يەردە ئارام ئېلىپ، يەپ ئىچىپ، يەنە ئۇرۇشقا قاتنىشىپ قىلىدىغان ئىشقا نېمە بولىدۇ؟ بۇ ئادەمنىڭ ئۆزى ۋەسىلە بولىدۇ. ۋەسىلە بولغان بولغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ ئادەمگىمۇ يەنە ئالاھىدە بىر ساۋابچۇ بولىدۇ، دەيدۇ ئەمدى. شۇنىڭ ئۈچۈن دېيىلىدىغان گەپ. دېدى بۇ ئابدۇللا ئىبن ئامىر. ئاڭلىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. بىر پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئويغىنىپ كەتكەنچۇ ئىدى دەيدۇ. ئويغىنىپ كەتتى كېچىسى دەيدۇ. سەھەر. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى مەدىنەمگە. مەدىنەمگە كەلگەن ۋاقتىمىزدا مېنى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. يەنى مەككىدىن يا مەدىنەمگە كەلگەن ۋاقتى ئۆزىدە بەلكىم. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەيتە رەجۇلەن مىن ئەسھابى سالىھەن يەھرۇسۇنى لەيلەتە دەپتۇ. مېنىڭ ئەسھابلىرىمدىن بىر ئادەم بولغان بولسا ئىكەن، ياخشى، بۇ ئادەم مېنى بۇ كېچە مۇھاپىزەت قىلىپ قوغدىغان بولسا ئىكەن، دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئەمدى بۇنداق دېيىشتە نېمىشقا دېگەن ۋاقتىمىزدا، ئائىشەمدىن قارىغان رىۋايەتنىڭ ئۆزىدە، شۇ كۈننىكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا تۆۋەندە ھەم دەيدۇ، ئاش ۋاراق-چۇرۇق، جاراق-چۇرۇق قىلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى ئەندىشە ھالەتتە ئاشتاق تۇرۇپ، مۇشتاق ئۇيقۇسى كەلمىگەن بىر ھالەت ئۇ، سەھەر دېگەن. يەنى ئۇيقۇسى كەلمەي، مۇشۇنداق بىر ھالەت تۇرۇپتۇ. شۇ چاغ بۇ گەپنى دەپتۇ. نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئاڭلىغان ئىدۇق، بىر قورالنىڭ ئاۋازىنى ئاڭلىغان ئىدۇق. شۇ يەردە بىر چاراق-چۇرۇق، ۋاراق-چۇرۇق قىلغان بىر ئاۋاز ئاڭلىغان ئىدۇق. بۇ گەپنى ئاڭلاپ پەيغەمبەر ئۇيقۇسى كەلمەپتۇ، مۇشۇنداق بىر ئىش بولۇپ قالامدىكى دەپ. شۇنىڭ بىلەن، قورالنى ئاڭلىدۇق، شۇنداقلا قىلساق، ئىزدىگەن مۇپاجىئەت. شۇنداقلا ئاڭلىدۇق بىز، بىر قورالنىڭ ئاۋازىنى ئاڭلاپ قالدۇق. پەيغەمبەر مۇشۇ گەپنى دەپ تۇرۇپتى. شۇ بىر قورالنى ئاڭلاپ قالدۇق. ئاڭلاپ قالغاندىن كېيىن شۇ پەيغەمبەر دېدى، مەن ھازا دەپتۇ. كىم بۇ؟ دېگەندىن كېيىن دېدى، مەن سەئد ئىبنى ئەبى ۋەققاس، مەن سىلىنى مۇھاپىزەت قىلىپ قوغدايمەن، مەن سىلىنى مۇنداق پوستتا تۇرۇپ مۇشۇنداق قوغدايمەن دەپ كەلدىم. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇخلاپ قالغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە، مۇشۇ رىۋايەتنىڭ ئوخشىشىدا، سەئد ئىبنى ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە كۆڭلى ناھايىتى بىئارام بولىدىكەن. ئۇنىڭكى كۆڭلى قانداق بولدىكىن، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر مۇھاپىزەت قوغداي، مەن كېچە باقاي دېگەن بىر ئۈمىد بىلەن شۇ گەپ بىلەن شۇ ۋاقىت ئۆزى بېرىپ قالدىكەن. بېرىپ قالغاندىن كېيىن شۇ قورالنى ئاڭلىغاندىن پەيغەمبەر كىم بۇ دېگەندىن كېيىن، مەن سەئد ئىبنى ئەبى ۋەققاس دەپ مۇشتاقچۇ دەيدىكەن. ئەمدى بۇ گەپنىڭكى ئۆزى، بۇ گەپنىڭ ئۆزى، بۇ ئاللا تائالانىڭكى ۋاللاھۇ يەئسىمۇكە مىنەن ناس دېگەن بىر ئايەت بار. مانا ئاللا تائالا سېنى نېمە قىلىدۇ؟ ئىنسانلارنىڭكى، ئەسكى دۈشمەنلەرنىڭكى دۈشمەنلىك قىلىشنىڭ ئۆزىدىن سۇيىقەستتىن سېنى نېمە قىلىدۇ؟ ئاللا تائالا ساقلايدۇ دېگەن ئايەت. ساقلايدۇ دېگەن ئايەت بولغاندا باشقا رىۋايەتتە، ھەي ئىنسانلار، ھەي مۇھاپىزەتچى قوشۇنلار، مانا ئەمدىچۇ كېتىڭلار، ئاللا مېنى نېمە قىلىدۇ؟ ساقلايدۇ دېگەن نېمە بار؟ رىۋايەتچۇ بار. شۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئۆيىنىڭ ئەتراپىغا ھېچقانداق ۋاقىتتا ئۆزىگە ياكى ئۆزىگە بىر قوغدىغۇچى قويغانچۇ ئەمەس. بولمىسا، ئۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا قىلىدىغان دۈشمەنلىك پەۋقۇلئاددە يۇقىرى. مانا يەھۇدىي، مۇشرىك، ھەر خىل نېمە بار، ئەتراپتا شۇنداق كىشىلەر بارتى. شۇنداق تۇرۇلغان پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆيىنى ئالدىغا ياكى ئۆزىگە بىر مۇھاپىزەتچىچۇ قىلمىغان، قويمىغان. دېمەك، بۇ نېمە ئۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بىر مۆجىزىسى. ھەم ئاللا تائالانىڭكى «ۋاللاھۇ يەئسىمۇكە مىنەن ناس» دېگەن ئايەتتىكى نېمىسى بۇ؟ مۆجىزىسى بولىدۇ. شۇڭا شۇ قىلمىغان. بولمىسا نېمە؟ ئۇ ئاللىماقاچان دۈشمەن، ئۇ بېسىپ كىرىپ ئاشۇنداق قىلسىمۇ بولىدىكەن. شۇنىڭ ئۈچۈن ئاللا بىز ساقلايمىز دېگەندىكىن، ساقلاشنىڭ ئۆزىدە ھەر خىل ساقلىنىدۇ. يا ئۇنىڭكى كۆڭلى بۇنىچۇ ئاللا كۆچۈرمەيدۇ، پىكرىگە كەلمەيدۇ، خىيالىغا كەلمەيدۇ. بۇمۇ نېمە ئۇ؟ ساقلاش. چۈنكى ئاللا تائالا ھەر نەرسىنىڭ ئىگىسى ئاللا بولغاندىكىن، ھەم بىر ئادەمنىڭ قەلبىگە بىر نەرسە كېچىش ياكى ياخشى كۆرۈش، كۆرمەسلىك، سەت كۆرۈش دېگەندەك ھەممىسى بىر شەي. شەي بولغاندىكىن ئاللا بۇنى شۇ يارىتىدۇ. ياراتقاندىن كېيىن، يەنى دېمەك، شۇ دۈشمەنلىك قىلىمەن، ئۆلتۈرىمەن، يا ئانداق قىلىمەن دېگەننىڭ ھەممىسى بىر ئىش بولغاندىن كېيىن، ئاللا ياراتقاندىن كېيىن، كاپىرلارنىڭكى قەلبىگە بۇنداق بىر نەرسە كېرەك، ئۇ چۈشۈرمىگەندىكىن، ياراتمىغاندىكىن، ئۇ كۆڭلى كۆچۈرمىگەندىكىن، ئۇلار ھېچقانداق ۋاقىتتا قىلمايدىغان گەپ. شۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ئاللا ساقلىغانچۇ بولىدۇ، شۇ دەيمىز. ياكى بولمايدۇ. ئۇنداق بولغاندىكىن، ما گەپنىڭكى دېيىشنىڭكى ئۆزى شۇ ئايەت چۈشۈشتىن بۇرۇنچۇ بولغان بولۇشى مۇمكىن. شۇڭا ئۇ ئايەت چۈشتى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ئاندىن كېيىن كېتىڭلار دېدى دەيمىز. ياكى بولمايدۇ، ۋاللاھۇ يەئسىمۇكە مىنەن ناس دېگەن گەپنىڭكى ئۆزىنىڭكى مەنىسى، ئاللا تائالا سىلىنى ئىنسانلاردىن ساقلايدۇ دېگىنى، يەنى ئىنسانلار سىلىنىڭكى ئاقىلدىراپ، بۆھتان چاپلاپ، ھەر خىل مۇشۇنداق قارا گەپنى سۆزلەش ئارقىلىق مۇنداق بىر ئىش قىلىدۇ دېگەندىن ئاللا نېمە قىلىدۇ؟ مەن سىلىگە ھېلىقى ئەيىب ياكى بىر خاتا بىر نەرسە بولۇپ قېلىشتىن، مۇشۇنداق يا ساراڭلىق يا نېمىدىن ئاللا ساقلايدۇ. مۇنداق بىر زىيانكەشلىك قىلىپ قويۇشتىن ئىنسانلارنى دېگەندىكىن، يا بۇنىڭكى مەنىسى شۇ دەيمىز. ئۇنداق بولغاندا بۇ ھەدىستە مانا بۇ پوستىنىڭكى ئۆزى قويۇپتۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئۇ باشقا بولغان بولىدۇ. ئانىڭكى ھەدىس ئايەتنىڭ مەنىسى شۇ باشقا بولغان بولىدۇ دەپ مۇشۇنداق قىلىپ بۇنىڭغا چۈشىنىمىز. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. يەنى دېمەك، يۇقىرىقى ئايەتكە ئاساسەن، بىر قوماندان، بىر مەسئۇلنىڭكى ئۆزى ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولغان بولسا، ئۆزىگە بىر قوغدىغۇچى، مۇھاپىزەتچى ئادەملەرنىڭ ئۆزىنى مانا توختىتىپ قىلسا نېمىكەن ئۇ؟ دۇرۇسكەن. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇئمىنلارنىڭكى ئىچىدىكى نېمە ئۇ؟ ئىمامۇل مۇئمىنىن. شۇنداق تۇرۇقلۇغان، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللا ساقلىدى مېنى دېمەستىن، مانا ئاللاغا تەۋەككۈل قىلسا بولمامدۇ؟ ئىن كۇنتۇم مۇئمىنىن فەتەۋەككەل ئەلەللا. مەن ئاللاغا تەۋەككۈل قىل دېدى. نېمە ئۈچۈن تەۋەككۈل قىلمايدۇ؟ چۈنكى تەۋەككۈل دېگەن نېمە ئۇ؟ قەلبنىڭ ئىشى. بىز ئەمدى ماددىي دۇنيادا ياشاۋاتقان بولغاندىكىن، ماددىي دۇنيانىڭكى ۋۇجۇدقا كېلىشىنىڭ ئۆزى سەۋەب مۇسەببەباتقا نېمە قىلىدۇ؟ ئەسباب مۇسەببەبات قارايدۇ. قارىغاندىكى بىز سەۋەبىي دۇنيانىڭ سەۋەبىنى ئەمەل قىلىمىز زاھىردا. ئەمما قەلبىمىزچۇ؟ بۇنىڭ بىلەن ھېچقانداق ئالاقىمىز يوق. ئاللاغا تاپشۇردۇم، يا ئاللا. مەن مۇشۇنداق قىلىۋاتىمەن، بۇ قانۇنغا ئاساسەن قىلىمەن. سىز مۇشۇنداق بەكىتىپلا. ئەمما بۇ ئىشنىڭ بولامدۇ، قانداق قىلىدۇ؟ مەن ھەممىنى مەن سىزگە تاپشۇرۇۋاتتىم دەپ، بۇ قەلبىنىڭ ئىشى، تەۋەككۈل دېگەن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئەمەلىيەتتە ئۆزى نېمە بىر بەندە، بىز ئىنسانغا ئوخشاش بىر ئىنسان. ئۇنداق بولغاندا يەيدۇ، ئىچىدۇ، خوتۇن ئالىدۇ، ئۇخلايدۇ. ئۇنىڭدىن باشقا سەۋەبىي دۇنيا بولغاندىكىن، مۇشۇنداق ئەسكەر بىلەن بىللە چىقىپ، مەن نېمىتىم، ئاللانىڭ ئەلچىسىمەن، ئاللا ماڭا ياردەم قىلىدۇ، كۆپۈرۈپ قىلمايدۇ ئەنە. ئاشۇ نەچچە قېتىم مەغلۇپ بولىدۇ، ئۇندىن كېيىن غەلىبە قىلىدۇ. ھەتتاكى مەن مۇبارەك شۇ بەدەننىڭ ئۆزى، مانا چىشىنىڭ ئۆزى ئاشۇنداق ئوق تېگىدۇ، ئوق تېگىپ ئاشۇنداق يارىدار بولىدۇ، قان چىقىدۇ. مانا مۇشۇ نېمە ئۇ؟ مانا بۇ مانا ماددىي دۇنيادا قىلىۋاتقان ئىش. ئۇنداق بولغاندىكىن بىز ئاللا قىلىدۇ، ئاللا قىلىپ بەر دېگىنىمىز قەلبىمىزدە ئاللا دەيمىز. ئەمما ماددىي نېمىدە رەسمىي مۇشۇ دۇنيانىڭكى تەرتىپ قانۇنىيىتى قانداق بولغان بولسا، شۇنىڭكى ئەڭ يۇقىرى دەرىجىدىكى ئەڭ گۈزىلىنى قىلىش ئارقىلىق غەلىبە قىلىشقا بىز نېمە قىلىمىز؟ شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ ئۈچۈن تىرىشىمىز. بۇنداق شۇ ئارىش كېرەك ئەمدى. شۇنىڭ بىلەن ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، تەئىسە ئەبدۇد دىنار ۋە دىرھەم ۋەل قەتىفە ۋەل خەمىسە دەپتۇ. مانا بەختسىز بولۇپ كەتسۇن. بەختسىز بولۇپ كەتتى دىنارنىڭ قۇلى. پۇلنىڭ قۇلى. شۇنىڭدەك كۈمۈشنىڭ قۇلى. مانا پۇل، پۇل دەپ، نېمە ئۈچۈن بۇنى، پۇلنىڭ ئۆزى، مانا بۇ قۇلنىڭكى پۇلى دەيدۇ دېسە، يەنى بىر، دېمەك، بىر ئادەم ئۆزىنىڭكى بارلىقىنى، ئەقىل، تەپەككۇر، ئۇنىڭكى ئىلمىسىنىڭ ئۆزىنى، شۇ نەرسىنىڭكى ئۆزىنى ۋۇجۇدقا ئەچىقىمەن دەپ ماڭغانلىقىنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ شۇ نەرسە قۇل بولىدۇ. نېمە بولىدۇ؟ قۇل بولىدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا نېمە دېگەن گەپ؟ ئەبدۇددىنار ۋە ئەبدۇددىرھەم دېگىنىچۇ شۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ بەختسىز بولۇپ كەتتى، ھېلەك بولۇپ كەتتى، يوقاپ كەتتى بۇ. پەقەت پۇلنىڭ ھەممىسى بۇ نېمە قىلىدۇ؟ بۇ نەرسىنىڭ ئۆزى بىر ھەل قىلىدۇ ھەممە ئىشنى دەپ ئاشۇنداق پۇل پەرەس بولۇپ، مۇشۇنداق بولۇپ كەتكەن ئادەملەرنىڭ ئۆزى شۇنىڭدەك قەتىپە ۋە خەمىسە. قەتىپە دېگەنمۇ ئەدىيال. خەمىسە دېگەنمۇ يوللۇق مۇشۇنداق يۇڭدىن تاقال نېمە قىلغان بىر ئەدىيال. يەنى نېپىز، يەنە بىرسى قېلىن. مانا مۇشۇنداق نېمە ئەدىيال. يەنى لاتتىنىڭكى ئۆزى نېمە دەيدۇ؟ يا قەتىپە، خەپىسە، خەمىسە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ كىيىمنى دەپ، مۇشۇ كىيىم-كېچەكنى تېپىپ، چىرايلىق كىيىپ مۇشۇنداق قىلىۋاتسام، پۇل تاپسام تازا كىيىۋالسام دەپ مۇشۇنداق قىلغان ئادەمنىڭ، بۇنىڭ قۇللۇقىنى قىلغان ئادەمنىڭ ئۆزى بەختسىز بولۇپ كەتتى، ھېلەك بولۇپ كەتتى بۇلار. قانداق دېسە، ئەگەر بېرىلسە ئۇ ئادەم رازى بولىدۇ. چۈنكى پۇلنى ئاساس قىلغاندىكىن. پۇل، ماددىي بىر نەرسە بەرسە، ئۇ چاغدا، ۋوي، سىلى دەپ، ئۇنداق دەپ ياخشى نېمە بولىدۇ؟ رازى بولىدۇ. ئەگەر بېرىلمىسە نېمە بولمايدۇ؟ رازى بولمايدۇ. بەرمىسە نېمە قىلىدۇ؟ تىللايدۇ ئاندىن كېيىن. ئانداق، مۇنداق دەپ. ۋە كۆتەرمىدى بۇ ھەدىسنى ئىسرائىل ئەبى ھۇسەيندىنچۇ كۆتەرمىدى. رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ نېمە باركەن؟ ئەبى ھۇسەين دەپ بار. ئەمما ئۇنىڭكى ئالدىدا ئىسرائىل دېگەن ئادەم رىۋايەت قىپتىكەن. باركەن، بۇ ئادەمنىڭ ئۆزى ئەبى ھۇسەيندىن شۇ نېمە قىلدى؟ بۇ ئادەم دېگەنتى دېگەن گەپنى شۇ قىلمىدى. قىلمىغاندىكىن، ئەمدى بۇ يەردە سەنەدتە سەل نېمە بار دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىمام بۇخارى ئاخىرىدا ۋە زىيادە قىلدى بىزگە ئۈم ئەمر دەيدۇ ئەمدى. ئەمدى ئا گەپ مۇشۇنچىلىك، ئانا ئاخىرىدا ما گەپ بار ئۇشۇ دەيدۇ. بۇ يەردە مۇناسىۋەت ئا بابقا چىقىدۇ. شۇڭا دېدى ئەمىر، خەۋەر بەردى بىزگە ئابدۇراھمان ئابدۇللا دىنار. بۇ ئادەم بولسا ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا ئەبى سالىھتىن، ئەبى سالىھ بولسا ئەبى ھۇرەيرىدىن. بۇ ئەبۇ ھۇرەيرە پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بەختسىز بولۇپ كەتتى پۇلنىڭ قۇللىرى، پۇلنىڭكى قۇلى، ئالتۇن ۋە كۈمۈشنىڭ قۇلى. نېمە بولۇپ كەتتى؟ مانا بەختسىز بولۇپ كەتتى ۋە خەمىس ۋە شۇنىڭدەك مانا يۇڭلۇق، يۇڭدىن تىكىلگەن ئەدىيالنىڭكى قۇلى. يەنى شۇ يوتقان تاپسام، ئاشۇ كىيىم-كېچەك ئالغان پۇل تاپسام، شۇنى قىلسام بولدى دەيدىغان ئادەمنىڭكى ئۆزى نېمە بولۇپ كەتتى؟ ئۇچۇ، قۇلچۇ، ئۇمۇچۇ بەختسىز بولۇپ كەتتى. ئەگەر ئۇنىڭغا بېرىلسە رازى بولىدۇ، پۇل بەرسە رازى، ۋوي، ئوبدان ئادەم دەپ ھەممە گەپنى قىلىدۇ. ئەگەر ئۇنىڭغا بېرىلمىسە دۈشمەن كۆرىدۇ. بىر پۇڭ بەرمىسە، ئۇ چاغدا، ھە، ماڭچۇ ئاگۇي ئانداقكەن، ماگۇي مانداقكەن، بەرمىدى، يەۋالدى، ئىچىۋالدى، دەپ مۇشتاقچۇ دەيدۇ. بۇنىڭ ئاساسىي مەقسىتى نېمە؟ ئاللا رىزالىقى ئۈچۈن ئەمەس. بۇ پەقەت پۇل. پۇل بولغاندىن كېيىن ئادەمنى پۇل دېگەن مۇشتاق ھالەتكە ئەكىۋاتىدىغان گەپ. مانا بۇلارنىڭ ئۆزى نېمە بولدى ئۇ؟ تەئىسە ۋەنتەكەسە دەيدۇ. مانا بۇ ئادەمنىڭ ئۆزى بەختسىز بولۇپ كەتتى ۋە ئاستىن ئۈستۈن بولۇپ كەتتى دەيدۇ. ئىنتەكەسە دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئادەمنىڭ ئۆزى بىر نەرسىنىڭ ئۆزىگە شۇنداق ئالتۇن، مىسال، ئاستىن ئۈستۈن بولۇپ كەتكەن بولسا، ئۇ چاغدا يەنى ئوبدان ئادەمتى يا، ئوبدان ئادەم بولغاندىن كېيىن بەزى خوش بولۇپ، بەزى ئاچچىق كەلگەندىن كېيىن، ئا ھالىتى، ما ھالەتتىن ئاستىن ئۈستۈن يۆتكىلىپ كەتتى دەيدۇ. تەتۈر بولۇپ كەتتى بۇ ئادەم دەپ مۇشتاقچۇ، مۇشتاق بولۇپ كەتتى دەيدۇ. قاچانكى ۋە ئىزا شىكە پەلەن تەقەشە دەيدۇ. قاچانكى تىكەن تىكىلسە، يەنى پۇتىغا تىكەن كىرىپتۇ، يا بىر يەرگە تىكەن كىرسە، ئۇ چاغ ئۆزىدە بۇ نېمە قىلمايدۇ؟ ئىنتىقاش قىلمايدۇ. يەنى ئۇ تىكەننىڭ ئۆزىدىن ئۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن شۇ ئېلىنمايدۇ. ئېلىنمايدۇ. ئېلىنمىغاندىن كېيىن مۇشۇنداق يۈزسىز ئادەم بولغاندىن كېيىن كىچىككىنە بىر خاپىلىق تەگسە، ئۇ خاپىلىق ما ئادەمنىڭكى نېمىسى قىلىۋاتىدۇ؟ بۇ بىتەرەپ قىلىپ بىر ياردەم قىلىپ يوق قىلىۋاتىدۇ دېگەن ئىشنى ھېچكىم قىلمايدۇ. مۇشۇنداق پەس ئادەم بولغاندىن كېيىن. پۇلپەرەس. پۇل بەرسە ماقۇل دەپ، بولمىسا بەرمەي، دۈشمەنلىك قىلغان ئادەمگە مۇشتاقچۇ قىلىدۇ دەيدۇ. ئاندىن كېيىن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، بۇ گەپنىڭكى ئاخىرىدا، توبا لىئەبدىن ئاخىزىن بىئىنانى پەرەسىھى. خوش مۇبارەك بولسۇن. بىر بەندىگىكى تۇتقۇچىدى ئۇ بەندە ئۆزىنىڭكى ئېتىنىڭكى نېمىسىنى ئەرگىنىنى. نېمە ئۇ؟ چىلۋىر، يەنى مانا تۇتىدىغان ئەرگىن دەيمىزغۇ، نۇقتىسىنى. نۇقتىنى تۇتۇپ، مانا ئاللا يولىدا نېمە قىپتۇ؟ ئاللا يولىدا ئاشۇ ئەرگىننىڭكى نېمە، نۇقتىسىنى ئۆزىنى تۇتۇپ، مۇشتاق قىلغان كىشىگە خوش مۇبارەك بولسۇن. كى بۇ ئادەم نېمە ئىدى؟ مانا ئۇ ئادەمنىڭ بېشى چوۋۇق. مانا ئىككى قەدىمى توپا، مانا مۇشتاقچۇ ئىدى. ئەگەر بۇ ئادەم ھاراسەتتە بولسا، يەنى نېمىدە بولسا، يەنى بۇ مۇداپىئە قىلىش، قوغداش ئەترىتىدە بولسا، مۇشۇ ئەتراپنى چېگرا مۇشۇنداق قوغداڭلار، مۇشۇ ئەتراپنى قوغداڭلار دېسە، بۇ ئادەم بولىدۇ، نېمە بولىدۇ؟ رەسمىي ھاراسەتتە بولىدۇ. رەسمىي ئىچ-ئىچىدىن بۇنى ياخشى كۆرۈپ، بۇ ساۋاب بولىدۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلى مۇشۇنداق بۇيرۇپتۇ، بۇ بىر ئىبادەتكەن دەپ، ئاشۇ قوغدىغاندەك نېمە قىلىدۇ؟ قوغدايدۇ. ۋە ئەگەر بولسا ئۇ ئەسكەرنىڭ ئۆزى پاچاق تەرەپتە بولسا، يەنى ئارقا تەرەپتە بولسا، ئارقا تەرەپ. ئەمدى بۇرۇنقى دەۋرنىڭ ئۆزىدە ئەسكەرلەرنىڭ ئۆزى بەش خىلغا بۆلىدىكەن. بەش خىلغا بۆلۈپ، بىرسى ئوڭ تەرەپ، سول تەرەپ، ئالدى، ئارقا دەپ، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئوتتۇرا دەپ، قەلب دەپ بەش خىلغا بۆلىدىكەن. ما پادىشاھ بولغان ئادەمنىڭ ئوتتۇرىدا ماڭىدىكەن، ئەڭ يامان كىشىنىڭ ئۆزى ئالدىدا ماڭىدىكەن. بۇ ئارقىدا، ئالدىدا، ئارقىدىكى ماڭىدىغىنى سەل كېچىكىپ مۇداپىئە قىسمى بولغىنى ئارقىدا ماڭىدىكەن. مانا بۇ، ئەگەر بۇ ئادەمنىڭ ئۆزى ئارقا قىسمى بولۇپ، پۇت تەرەپتە مۇشۇنداق بولۇپ قالغان بولسا، بولىدۇ، بۇ ئادەم قانداق بولىدۇ؟ يەنى پۇت قىسمىدا بولىدۇ. ئەگەر ئۇ ئادەم پۇت قىسمىدا بولىدۇ، ھا، ماقۇل، مەن كەينىدە قالسام مەيلى، دەپ ئۇنىڭغا شۇ قوماندان نېمە دېسە ماقۇل دەپ بويسۇنۇپچۇ ئاشۇنداق ماڭىدىكەن. ئەگەر رۇخسەت سورىسا، ئۇ ئادەمگە نېمە بەرمەيدۇ؟ رۇخسەت بېرىلمەيدۇ. ئۇ تۆۋەن ماڭا ئىشىڭ ماڭماي ئەكەمسەڭ بولمايدۇ دەيدۇ. ئۇ ئەگەر ئۇ ئادەم نېمە قىلمىسا، ئۇ ئادەم شاپائەت تەلەپ قىلسا، ۋاي، مۇشۇنداق بىر خاتا ئۆتكۈزۈپ قالدىم، بولسا ئاش ئادەمگە دەپ مېنىڭ گۇناھىمنى ئۆتكۈزۈپ، ماشۇ بىر ئىشنى قىلىپ بەرسىكەن دېسە، ئۇنىڭ نېمە قىلمايدۇ؟ ماڭا نېمە ئىشىمتى دەپ، ئۇ ئادەمنىڭ ئۇ ئىشىنى شاپائەت قىلغۇزمايدۇ. مەن مۇشۇنداق ئادەمنىڭ ئۆزىگە ئاللاھتىن نېمە بولسۇن، خۇشى مۇبارەك بولسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاشۇ نېمىدە تۇرسا، مانا ئاشۇ مۇداپىئە قىلىش ئەترەتنىڭكى ئۆزىدە قوشۇندا تۇرغان بولسا، رەسمىي تۇرغان ئادەمنىڭ مانا خۇش مۇبارەك بولسۇن دەپ داڭلىغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ نېمە ئىشكەن؟ ناھايىتى كاتتا ئىشكەن بۇ. ساۋابى بەك ئۇلۇغ ئىشچۇ، ئىشكەن دەيدۇ ئەمدى. ئەمدى دېدى ئەبۇ ئابدۇللا، كۆتەرمىدى بۇ ھەدىسنى ئىسرائىل، مۇھەممەد ئىبن ھۇجاجە، ئەبى ھۈسەيندىنچۇ كۆتەرمىدى. يەنى ئۇنىڭدىن رەسمىي مەرپۇ ماشۇ ئادەم دېدى دەپ رىۋايەت قىلمىدىمۇ؟ ئىسرائىل دېگەن بىر ئادەم باركەن بۇ راۋىينىڭ ئىچىدە. ۋە دېدى ئىمام بۇخارىي، تەسەن دېگەن گەپ، يەنى پەتەسەن نېمە؟ پەتەسەن لىل قەۋم. نېمە دەيدىغان بىر ئايەت بار. پەتەسەن دەيدىغان ئايەتنىڭ ئۆزى. شۇ ئايەتتىكى تەس دېگەن نېمە دەيدۇ. پەتەسەن لەھۇم. ۋەللەزىنە كەپەرۇ پەتەسەن لەھۇم دېگەن سۈرە مۇھەممەدتە ئاشۇنداق بىر ئايەت باركەن. كاپىر بولغان كىشىلەرگە كەلسەك، بۇلار، ئۇلار ئۈچۈن نېمە بولسۇن؟ ھېلەك بولسۇن دېگەن گەپ. بۇ نېمە دېگەن گەپ؟ دېسە، تەسەن دېگەن گەپ، گوياكى دەيدۇ ئاللا تائالا، پەئەتەسەمۇللاھۇ دېگەن دەيدۇ. يەنى، تەسەن دېگەن گەپ، ئاللا تائالا ئۇلارنى بەختسىز قىلىۋاتسۇن، ھېلاك قىلىۋاتسۇن، مۇشۇنداق ئىش ئەپلەشمەيدىغان، مۇشۇنداق ئۆلۈم، مۇشۇنداق ھالەتچە قىلىۋاتسۇن دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. تۇبا دېگەن، تۇبا دېگەن گەپ، ئايەت تۇبا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. بۇ تۇبا دېگەن پۇلار ۋەزنگە بىنائەن چىققان بىر ئىسىمدۇر. مانا ھەر قانداق شەيئىدىندۇركى، ئۇ پاكىز ئىدى. ياخشى بولغان ھەر قانداق نەرسە نېمە دەيدۇ ئۇنى؟ تۇبا دەيدۇ. بۇ تۇبا ئۆزى ياي. يەنى ئەجۋەب ياي. ئەجۋەب ياي بولۇپ يۆتكەلدى بۇ يانى، ۋاغا يۆتكەلدى. ئۇ نېمىدىن ئۇدۇر ئۇ؟ يەتىبۇ دېگەن، تابە يەتىبۇ دېگەن ئەجۋەب يايىدىن ئىبارەت. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭكى سۈپىتى مۇشەببەھ پۇلار ۋەزنى كەلگەن بولغاندىكىن، ئايەت يانىڭكى ئۆزى پاغا مۇناسىپ بولسۇن دەپ پەشكە، ئۇ چاغدا يانى ۋاغا قەلب قىلىپ شۇ تۇبا دېگەن شۇ گەپ بولدى دەپ ئىمام بۇخارىي بۇ سەرپنىڭ گېپىنى شۇ دەۋاتىدۇ ئەمدى. بابۇ فەزل خىدمەتى فىل غەزۋى. مانا بۇ غازاتتا خىزمەت قىلىشنىڭكى، بىر-بىرسىگە خىزمەت قىلىشنىڭكى پەزىلىتىنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر. يەنى ئۇرۇشقا چىققان مۇجاھىدلار، مانا ھەممىسى مەن مۇجاھىد دەپ شۇنداق پادىشاھ مۇنداق قاراپ تۇرماي، قانداق قىپتۇ؟ بىر-بىرسى خىزمىتىنى قىپتۇ. چۈنكى مۇجاھىد كاتتا كىشى بولغاندىكىن. كاتتا كىشى بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ھەر ئادەم ھەر بىرسى قارىتا ئۆزىگە تۇشلۇق كاتتا. ئۇنداق بولغاندىكىن مەن كاتتا دەپ ئۇنداق قىلماستىن، قانداق قىپتۇ؟ بىر-بىرسى مۇشۇنداق خىزمەت قىلىشىپ، كىيىم-كېچەك يۇيۇشۇپ، يېمەك ئېتىپ بېرىپ، مۇشۇنداق سۇ ئەكىرىپ، چاي قۇيۇپ بېرىپ، مۇشۇنداق قىلسا، بۇنىڭكى ساۋابى قانداق بولىدۇ؟ ھەم بولسا بۇ مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، مانا ھەمراھ بولدۇم مەن جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ھەمراھ بولدۇم. پەس بېرىتى جەرىر خىزمەت قىلدى ماڭا. ۋاھالۇكى ئۇ چوڭراق ئىدى نېمىدىن؟ ئەنەستىن. يەنى بۇ ئىلتىپات دەيمىز، ئىلتىپات دەپ ئوقۇدۇق ئەنە. بۇ جەرىر چوڭراق ئىدى، مىننى دېسە بولدى. مەندىن چوڭراق ئىدى دېگەن ئەنەس بولغاندىكىن. يەنى ئەنەستىن نېمىتى؟ يېشى چوڭتى. يېشىدا چوڭ تۇرۇپ، ماڭا مېنىڭ خىزمىتىمنى سەن قىل دېمەي، مېنى ئۆزىچۇ قىلتى. مۇنداق دېدى ساھابە. دېدى جەرىر، جەزمەن مەن كۆردۈم مەن ئەنسارلارنى قىلىدۇ، ئەنسارلار بىردە بىر شەي، مۇشۇ شەيئىنى. يەنى بىر-بىرسى قىلغان چوڭ، كىچىك، كىچىك چوڭغا، چوڭ بولسا كىچىككە، كىچىك بولسا چوڭغا، مەن مۇشۇنداق قىلغان خىزمەت مەن ئۈچۈن كۆرگەنتىم دەيدۇ. ساھابىلەر مانا ئەنسارلار مۇشۇنداق دەيدۇ. مۇنداق ئولتۇرۇپ، مەسىلەن، قىلىپ كەتتۇق ئەمەس. رەسمىي بۇلار تاۋازۇ، كەمتەر بولۇپ، بۇ چۈنكى بىر-بىرسىگە قىلغان خىزمەتنىڭ ئۆزى ساۋاب. ئىللاكى قۇرئان مۇشۇنداق قىلىشنىڭ ئۆزى چوڭ ئىش قىلىۋاتتىم دەپ مۇجاھىد دەپ مۇنداق نېمە ئەمەس. ھەممە ئىشنى ئۆزى قىلىپ، ھەتتا بىر-بىرسىنىڭ ئىشىنى بۇزۇپ مۇشۇنداقچۇ قىلاتتى. ئاندىن كېيىن بۇ ساھابە بولغاندا، ئاندىن مۇجاھىد بولغان. مانا مۇجاھىدنىڭ شەكلىچۇ مۇشۇنداق بولىدۇ. مانا مۇشۇنىچۇ كۆرگەن ئىدىم دەيدۇ. مەن تاپالمىدىم، مەن ھېچقانداق بىر كىشىنى ئۇلاردىن مەگەر بولسا نېمە قىلتىم، مەن ئۇنى ئۇلۇغلايتتىم دەيدۇ. يەنى ساھابىنىڭ ئىچىدە مۇشۇنداق، مۇشۇنداق بىر ئادەت بارتى، مۇشۇنداق ناھايىتى بىرسى ھۆرمەتلەپ خىزمىتى قىلىپ قىلىدىغان. مەن ئۇنىڭدىن ئۇچقۇچىلىق قالسام، مەن ئۇنىڭ خىزمىتى قىلىۋالتتىم دەيدۇ. مانا بۇ نېمە ئىكەن؟ ئۇ سۈننەتكەن. بىزچۇ، مېنىڭكى بىلمەم چۈشۈپ كەتتى دەپ ئۇچاق قىلغۇمىز كەلمەيدۇ-دە. ماڭا ئولتۇرساڭ مەن مۇشۇنداق بىز مۇنداق ئادەم دەپ. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابىنىڭ سۈننىتىگە زىت. نېمە ئۇ زىت؟ ئامال بار، ئۆزىمىزنىڭ ئىشىنى ئۆزىمىز قىلىشىمىز. شۇنىڭدەك ئەمدى بىر-بىرسىنىڭ خىزمىتىنى مۇشۇنداقچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇنىڭ بىلەن ئوتتۇرىدا ئاندىن كېيىن ئۇخۇۋەت، شۇنىڭدا بىر ئوتتۇرىمىزدا بولغان مېھىر-مۇھەببەت ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاشىدىغان گەپ. يەنى مۇشۇنداق خىزمەت قىلسا نېمە ئىكەن ئۇ؟ ناھايىتى كاتتا ئىشكەن دەيدۇ ئەمدى. مانا جەزمەن بۇ مۇتتەلىپنى ھەنتەب، يەنى ئەمر ئىبن ئەبى ئەمر ئاڭلىدى، ئەنەس ئىبن مالىك رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. چىقتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىرلىكتە خەيبەر دېگەن جايغا نېمە قىلدىم؟ چىقتىمكى، ھالىتىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىلىمەن دەپ چىقتىم. ئۇ ۋاقىتتاكى كېلىۋىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىپ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇھۇد تېغى ئاشكارا كۆرۈنۈۋىدى. شۇ خەيبەر دېگىنى بىر قانچە كۈن ئەمدى. مانا بۇ يەردە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئۆزىدىن چوڭ بولغان پەيغەمبەر ئەلەيھىسسالام خىزمەت قىپتۇ. مۇشۇنداق خىزمەت قىلسا نېمە ئىكەن ئۇ؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە ئىش كېتى ماڭا سەن، خىزمەت قىل دېمەي، ئۆز ئىختىيارى بىلەن نېمە قىپتۇ؟ خىزمەت قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماقۇل دەپ قوبۇل قىپتۇ. ئۇنداق بولغاندىكىن خىزمەت قىلسا نېمە ئىكەن؟ ھەم دۇرۇسكەن. ئەمما شۇنىڭغا قارىتا يەنە چوڭلىرىنىڭ ئۆزى ھەم كىچىكلەرگىمۇ ساھابىنىڭ ئادىتى ئىكەن، بۇنداق خىزمەت قىلسا نېمە ئىكەن؟ ئۇ دۇرۇسكەن. شۇنىڭ بىلەن ئۇھۇد تېغىنى كۆرگەن ۋاقىت، كۆرگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازا جەبەلۇن يۇھىببۇنا ۋە نۇھىببۇھۇ دەپتۇ. مانا بۇ بىر تاغدۇر. ياخشى كۆرىدۇ بۇ تاغ بىزنى ۋە بىزمۇ ئۇنى ياخشى كۆرىمىز، سۆيىمىز، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېدى. ئەمدى تاغنىڭكى ئۆزىنى، بىزغۇ تاغنى ياخشى كۆرسەك، ئۇ چاغدا بىزنى ياخشى كۆرۈش دېگەن گەپنىڭ ئۆزى جانلىق بۇ ئىنسانلاردا بولىدۇ. مېنى ياخشى كۆردى، دۈشمەن كۆرۈش زادى ئىنساننىڭ روھى نېمە ئۇ؟ پسىخولوگىك ئەھۋالى. ئەمدى بۇ قانداق قىلىپ بۇ تاشنىمۇ، تاغ دېگەن بىر نېمە، ئۇ تاغ دېگەن بىر تاغ ئۇ. ئۇنىڭدا يا بىر ھېسسىيات يوق، يا نېمە يوق. بۇ قانداق ياخشى كۆرىدۇ دېسە، بەزى ئۆلىمالىرىمىز بۇنى ئاللا تائالا ھەر قانداق بىر نەرسە كېرەكلىك ئۆزىنى مانا ئاشۇنداق يوق يەردىن بار قىلىپ، مانا ئاشۇ نېمە قىلمايدىغان، مانا ئۆلۈكنىڭ ئۆزى تىرىكسىنى چىقىرىپ، تىرىكنىڭ ئۆزى ئۆلۈك چىقىرىپ قالغان زات بولغاندىكىن، بەلكىم شۇ تاغنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ياخشى كۆرىدىغان بىر ھالەتنىڭ ئۆزى پەيدا قىلىش بولغان بولۇشى مۇمكىن. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى خەۋەر بېرىپ، بىزنى بۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرىدۇ دېگەن بولۇشى مۇمكىن. بۇ يەردە ياخشى كۆرۈش نېمىشقا؟ چۈنكى بۇ ياخشى كۆرۈش ئۇھۇد تاغنىڭ ئۆزى مانا ئەڭ چوڭ، مانا ئىككىنچى، ھىجرەتنىڭ ئىككىنچى قېتىملىق بولغان چوڭ بىر ئۇرۇش. ئاجايىپ ئىسلام تارىخىدا ناھايىتى مۇھىم بولغان بىر ئۇرۇش بولغاندىكىن، ھالقىلىق بىر ئۇرۇش بولغاندىكىن، شۇ ئۇرۇشتىن كېيىن، ئاندىن كېيىن مۇشرىكلار نېمە بولغاندىكىن، مەغلۇپ بولۇپ قاچقاندىكىن، ئىككىنچى قېتىم، بىر قانچە قېتىم كېلەلمىدى. ئۇنىڭدىن كېيىن كەلگەن بولسا بىر قانچە يىلدىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىر ئىككى يىل، بىر قانچە يىل ئۇ چاغنىڭ ئۆزىدە چۈشۈپ تۇردى بۇلار. ھە، بۇ كۈچلىنىپ كېتىپتۇ، بارساق بولمايدىكەن دەپ. قورقۇنچ سېلىۋەتتى. قورقۇنچ سېلىپ كەتتى ئۇنىڭ قەلبىگە. مانا مۇشۇنداق مۇھىم. شۇ ئېتىبار بىلەن بۇ، مانا مۇشۇ ئىشقا پايدىلىق ئىشنىڭ ئۆزى ئاشۇ يەردە بولغاندىكىن، شۇڭا پەيغەمبەر بۇنى مەن ياخشى كۆردۈم دېگىنى ئۈچۈن شۇ. ئاندىن كېيىن ئىشارەت قىلىپ پەيغەمبەر ئۆزىنىڭ قولى بىلەن مەدىنەمگە ئىشارەت قىلىپ دېدىكى پەيغەمبەر، ئى ئاللا، جەزمەن مەن ھارام قىلىمەن ئانداق بىر جاينىكى مەدىنەمنىكى ئىككى تەرىپى دېدى. لامەت، لابىتەي، لابىتۇن دەيدۇ. لابىتۇن دېگەن گەپ، مانا ئىككى تەرەپ دېگەن گەپ، تەرەپ دېگەن گەپ بولىدۇ. لابىتەي دېگەندە تەسنى، لابىتەينى دېگەن گەپ. ئىزاپەتتىن جەن نۇن كېتىپ قالدى، لابىتەيان. يەنى مەدىنەنىڭ ئىككى تەرىپى. مەدىنەنىڭ ئىككى تەرىپىدە مانا نېمە بولاتتى؟ بىرسى ھەررە دەيتتى. تاشلىق، قىزىق يەر دەپ. بىرسى ئۇ تەرەپتە ئىدى، ئانداق ئىككى تەرەپنىڭ ئۆزى لابىتەي دەيدىكەن. مانا مۇشۇ ئىككى تەرەپنىڭ ئۆزىنى قانداقكى ئىبراھىم مەككىنى مەن ھارام قىلغاندەك مەن ئۇنى نېمە قىلدىم؟ ھارامچۇ قىلدىم. ئى ئاللا، بىز ئۈچۈن بىزنىڭكى سايىمىزدا ۋە بىزنىڭكى مۇددىمىزدا نېمە قىلسىلا، بەرىكەت بەرسىلە، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دۇئا قىلدى. ئەمدى بۇ يەردە ساي ۋە مۇد دېگەن گەپنىڭ ئۆزى، چۈنكى مەدىنە خەلقىنىڭ ئۆزى كۆپىنچىسى نېمە ئۇ؟ دېھقان. دېھقان بولغاندىكىن دېھقانلار ئۆزىدىن چىققان مول ھوسۇلنىڭ ئۆزىنى جىڭلايدۇ. جىڭنىڭكى ئۆزى تارازىلايدۇ، كەمچەللەيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا كەمچەللەيدىغان، ئۇ ھېلىقى جىڭلايدىغان نەرسە نېمە؟ سا دەپ ئاتىلىدۇ. ئۇندىكى مۇد. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭ بەرىكەت بەرسە دېگىنى، يەنى بۇ مەدىنە خەلقىنىڭكى ئۆزىنىڭكى زېمىننىڭ ئۆزىگە ناھايىتى جىق مول ھوسۇل چىقىدىغان، مانا جىق مۇشۇنداق مەنپەئەتلىك زىرائەت ئۆسىدىغان مۇشۇنداق قىلىپ بەرسىلە دېگەن نېمە بولغان بولىدۇ؟ گەپچۇ بولغان بولىدۇ. ئەمەلىيەتتىمۇ شۇڭا مەدىنەمنىڭكى نېمىسى قانداق بولغان؟ مانا ئاشۇ تېرىقچىلىق ناھايىتى مۇۋەپپەق يەمدى. يەنە ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، بىر تۇپىيىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە مانا ئىدۇق. مانا بىزنىڭكى كۆپىنچىمىز سايدا ئىدىكى، مانا ئۆزىنىڭكى كىيىدىغان كىيىم بىلەن سايدىلىنتتى. بىزنىڭ كۆپىنچىمىز ئۇ يەر بۇ يەرگە بارساق، ھېلىقى ئىشنى قىلساق، ئۇ چاغ ھېلىقى دەرەخنىڭ ئەمەس، ئۆزىنىڭكى كىيىمىنى بېشىغا ئېلىپ، بۇنداق سايدىغان ئىش شۇ ئىدى. ۋە ئەمما بىز سەپەردە كېتىپ قالغان ۋاقتى ئىكەن. ۋە ئەمما ئانداق بىر كىشى روزا تۇتتى، ئۇلار ھېچقانداق بىر شەيئىنى ئۈچۈن قىلمايتتى. روزا تۇتقان كىشى بىز دېگەن ئاللا ئۈچۈن روزا تۇتقاندىكىن بىز ئۇ بېشىمىزغا كۈندە مۇنداق، كىيىمنى مۇنداق نېمە قىلىپ سايداپ ئۇ ئىشنى قىلمايمىز. چۈنكى ئىبادەت قىلىمىز دېگەندىكىن ئىبادەت قاندىكى جاپا تارتساق ساۋابى جىق بولىدۇ دەپ قىلغان گەپ. قاندىكىن شۇنىڭ بىلەن، ئۇ بېشىغا ئۇنداق سايدىغان ئىشنى قىلماپتۇ. ئەمما ئانداق بىر ئىشقا ئىپتار قىلدى، روزا تۇتمىغان كىشىلەرنىڭ ئۆزى، مانا ئەۋەتتىلەر، ئۇلار نېمىنى، مانا ئاتنى نېمە قىلدى، ئۇلاغ قارنىكى ئۆزىنىچۇ قوزغىدى ۋە ئۇنىچۇ مېھنەت قىلدى. ئىمتەھەنۇ، مېھنەتچۇ قىلدى، ئىشلىدى. ۋە ئۇنىڭغا نېمە قىلدى؟ بۇلار ئىشلەپ، ئاندىن كېيىن رەسمىي ئۇنىڭغا ھەپتەشتى. يەنى، ئاشتاق، مانا ئاشۇ نېمىنى، ئۇ ئۆزى ئۇلاغ قارنى تۆگە بىلەن ئەۋەتىپ، ئۇنى ئىشلەپ، ئاشتاق قىلغاندىن كېيىن، شۇڭا قانداق ھەرىكەتچۇ قىلدى. تۇرمۇش ئىشىنىچۇ ئۆزىچۇ قىلدى. بۇ سەپەرنىڭ ئۆزىدە. ئاچۇ، ئادەمنىڭ، ياق، بىز روزا تۇتۇۋالدۇق. بىز ئاشۇ بېشىمىز كۈنلۈكنى تۇتمايمىز. كىيىمنىمۇ ئاتمايمىز. مۇشتاق قىلىمىز دەپ ئىبادەت شۇ تۇتۇۋالدى. ما ئىش قىلدى مانا. ئىش قىلغاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، زەھەبەل مۇفرىتۇن ئەل يەۋم بىل ئەجرى دەپتۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا بۈگۈنكى كۈندە روزا تۇتمىغان كىشى مانا كاتتا ئەجىر بىلەن بۇنىڭ بىلەن شۇ كېتىپ قالدى. ما نېمىدى؟ روزا تۇتقان ئادەمنىدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. ئەمدى بۇ يەردە بۇ سەپەر قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ كىشىلەرنىڭ ئۆزى قانداق قىلدى؟ ئەنە ئۇلاغ قارنى ئەۋەتتى، مۇشۇنداق مېھنەت قىلدى، ئىلاھىي، يەنى ھەرىكەت، ھەپلەشتى، ئىش قىلدى. بۇ نېمە قىلدى؟ بىر-بىرسىگە قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزى غازات گەپ ئەمدى. ئۇنداق بولغاندىن كېيىن بىر-بىرى خىزمەت قىلسا نېمە ئىكەن؟ دۇرۇسكەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلىپ كېتىپتۇ؟ داڭلاپ كېتىپتۇ. ئادەمنىچۇ؟ ئادەمنى قوپۇپ، ۋاي، مەن روزا تۇتقان كىشى، مەن ئۇنداق ھېچقانداق ئىشنى قىلمايمەن دەپ تۇرۇۋەپتۇ. تۇرۇۋالغان بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىچۇ، ئۇنى ماختىمىدى. مانا نېمە قىلدى؟ روزا تۇتمىغان ئادەم، ئىش ھەرىكەت قىلغان ئادەمنىڭ ئۆزىنى بۇ نېمە قىلدى؟ ئۇنى ماختىدى. يەنى ئىسلام دىنىمىزچۇ بۇ. مەن تەقۋا مۇتتەقى دەپ ناماز ئوقۇدۇم، مەن كەچكىچە روزا تۇتتۇم دەپ ئۆزىنىڭكى تۇرمۇشىنى قامدىماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىۋاقىلىرى ئۆي-ۋاقىنى قىلماي، خەقنىڭكى قولىغا قاراپ خارلىنىپ، ئۇنداق قىلغاندىن ئۇ ئادەم قانداق قىلسۇن دەيدۇ؟ ئۇمۇ ئۆزىنىڭكى قورسىقىنى، ئۆزىنىڭكى ئائىلىسى، بالىۋاقىلىرىنىڭكى ئۆزىنى بېقىشنىڭ ئۆزى بۇ ئادەمگە پەرز. ئۇنداق بولغاندىكىن بۇ پەرز تاشلاپ قويۇپ، مەن ئۇنداق كىشى دېسە بولامدا؟ بولمايدۇ دەيدۇ شۇڭا ئۆلىمالىرىمىز. بابۇ فەزلى مەن ھەمەلە مەتائە ساھىبى بىس سەپەر. مانا بۇ بىر كىشىنىڭكى پەزىلىتىگە بابىكى كۆتەردى ئۇ كىشى ئۆزىنىڭكى ھەمراھسىنىڭكى يۈك تاغىنى سەپەردە. سەپەردە قانداق قىپتۇ؟ بىللە مېڭىپتىكەن. بىللە ماڭغاندىن كېيىن ھەمراھسىنىڭ يۈك تاغىنى ئۇ ئادەم كۆتۈرۈپ، ۋاي ياردەم قىلىپ، مۇشۇنداقچۇ قىلىپ بېرىپتۇ. ئۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى پەزىلىتى قانداقچۇ بولىدۇ؟ مانا مۇشۇ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر، ھەر قانداق ئۈجە، سۇلاما دېگەن بەدەندىكى ھەر بىر پارچىنىڭكى ئارىلىقىنىڭكى ئۆزى بىر سۇلاما بولىدۇ. مەسىلەن، بارماقنىڭكى ما يەردە بىر پارچە بولدى، مانا بىر پارچە، ما بىر پارچە، ما بىر پارچە. بەدەننىڭ ھەممىسى شۇ. ھەر بىر نېمە دەيدۇ، بۇنى ئەرەبچىدە سۇلاما دەيدۇ. يەنى ھەر بىر پارچە دەيدۇ. شۇ پارچىنىڭكى ئۈستىدە بىر سەدىقە بېرىش ۋاجىپ. ھەر كۈنى. قايسى كۈنى؟ مانا ھەر كۈنى. چۈنكى ئاللا تائالا بۇ ئادەمگە 360 پارچىدىن ئىبارەت بولغان بۇ جازا، بۇ پارچىنىڭ ئۆزىنى ساق-سالامەت بۇ ئادەم قانداق قىلدى ئەنە؟ مانا كېچىدىن ئۇ ئادەم ئۇخلاپ، مانا ئەتىسى سالامەت قوپتى. قوپقان بولدى، شۇنىڭ ئىچىدىن بىر پارچە ياكى مۇنداق قوپۇپ قالغان بولسا ماڭالمايدۇ ئەمدى. ئەگەر ئۇنىڭ ئىچىدىن بىر تومۇرنى، قىل تومۇرى دەيدۇ، دېڭىز، يەنى بەدىنىمىزدىكى، يا نېرۋىسىنى ئاپىرىپ بىر كىچىككىنە بىر نەرسە بولدى، ئاغرىپ قالدىم دەپ ئاشۇنداق بولمايدىغان گەپ. يەنى دېمەك، ھەر كۈننىڭ ئۆزىدە بۇ ئادەم ساق-سالامەت قوپۇپ قالغاندىن كېيىن، شۇنىڭكى شۈكرانىسىغا بىنائەن بىردىن نېمە قىلىش كېرەك؟ ھەر بىر ئەزانىڭكى بىرسىگە بىردىن سەدىقە بېرىش كېرەك. كېرەك بولغاندا دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ھەر كۈنى ياردەم بېرىدۇ بىر ئادەم، يەنە بىر ئادەمگە ئۆزىنىڭكى نېمىسىدە مىنىدىغان چارپايلىرىدا. ئۆزىنىڭ چارپايىنى نېمە قىپتۇ، مىنىدىغان ۋاقىت، ۋاي، مەن مىندۈرۈپ قويۇپ، يۈگۈرۈپ بېرىپ نېمە قىپتۇ، مىندۈرۈپ قويۇپتۇ. يا ماشىنا ياكى، ھازىرقىدەك ھارۋىغا دەيلى. ماشىنىنىڭ ئۆزىگە ياردەم، ئۇنداق ياردەمچۇ قىپتۇ. بۇمۇ نېمە؟ بۇمۇ بىر نېمە؟ سەدىقە. شۇنىڭدەك، مانا كۆتۈرىدۇ بۇ ئادەم، بۇ ئادەمنى شۇ نېمىنىڭ ئۈستىگە، ھايۋاناتنىڭ ئۈستىگە شۇ كۆتۈرۈپ قويىدۇ، مىندۈرۈپ قويىدۇ. ياكى كۆتۈرىدۇ بۇ ئادەم شۇ ھايۋاناتنىڭ ئۈستىگە بۇ ئادەمنىڭكى نېمىسىنى، يۈك تاقىنى شۇ كۆتۈرۈپ، ئادەم مىنگەن بولسا كۆتۈرۈپ ئاپىرىپ، مۇنداق شۇ ئۇنى، مانا ئۇنى، مانا يۈكلەپ شۇ قويىدۇ، ياردەم قىلىپ. بۇ نېمىدۇر؟ ئۇ سەدىقىدۇر. ۋە شۇنىڭدەك ياخشى سۆز، ئۇ ياخشى سۆز. يەنى كەلىمەتۇ تەييىبە دېگەن گەپ، بىر سۆزكى ياخشى ئىدى. ياخشى سۆز دېگەن نېمە؟ مانا سىلىق، سىپايە، ناھايىتى ئاۋازى ياخشى، ھېلىم، مۇشۇنداق دېگەن گەپنىڭ ئۆزى نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمنىڭ قەلبىنى مانا ئېرىتىدىغان، مايىل قىلىدىغان گەپنىڭ ئۆزى. مانا گۈزەل سۆز. ۋە شۇنىڭدەك ھەر قانداق بىر چامدامكى ماڭىدۇ بۇ ئادەم بۇ چامدامنى ناماز تەرەپكە. يەنى نامازنى مەن مەسچىتتە ئوقۇيمەن دەپ ماڭغان بولسا، ھەر بىر قەدەمنىڭ ئۆزى بىر نېمىدۇر ئۇ؟ سەدىقىدۇر. نېمىدۇر ئۇ؟ سەدىقىدۇر. ۋە يولغا باشلاپ قويۇشنىڭ ئۆزىمۇ نېمىدۇر دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ سەدىقىدۇر. يەنى بىر ئادەم يولنى ئۇقماپتۇ، يەنى. بۇ يەرگە قانداق يولغا كېتىمىز دېگەندە ئۇنى، مانا ئۇ ئادەم نېمە قىپتۇ؟ مانداق كېتىلا، ئانداق كېتىلا شۇ دەپتۇ. دېگەن بولسا، بۇنىڭكى ئۆزى نېمە بولغان بولىدۇ؟ سەدىقە بولغان بولىدۇ. يەنى كۈن بويى مۇشۇنداق بىر ئادەم ياردەم قىلىدىغان، مۇشۇنداق يۈكلەپ قويىدىغان، يول باشلاپ قويغان دېگەندەك، ۋە ئۇنىڭدىن باشقا، باشقا ئىشلار بار جىق ئەمدى. شۇ ئىشنىڭكى ئۆزىنى بۇ ئادەم قىلغان بولسا، بۇ ئادەمگە نىسبەتەن ھەر بىر ئەزاسى پارچىسىغا بىنائەن سەدىقىچۇ بەرگەن بولىدۇ. بۇ نېمە بولغاندا ئاندىن كېيىن بۇنىڭ بىلەن بىرلىكتە بۇ ئادەمنىڭكى ئەزايىنىڭكى ئۆزى ساق-سالامەتچۇ بولىدىغان گەپ. ئۇ چاغدا ئۆھدىسىچۇ چىقىدىغان گەپ. دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىسكە ئاساسەن، مانا ياردەم قىلىدۇ دەپتۇ، يەنى سەپەردە ياكى ئۆيدە، بۇ چاغدا سەپەردە ئەمدى. سەپەردە مۇشۇنداق ياردەم قىلسا، بۇ سەدىقە بولىدىكەن. ئۇنداق بولغاندىكىن جىھادنىڭ ئۆزىمۇ، غازاتنىڭ ئۆزىمۇ سەپەر، سەپەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق بولۇپمۇ، تېخى نورمال سەپەردە ئاشۇنداق ساۋاب بولىدىكەن. ئەمما غازات ۋە جىھادتىن ئىبارەت بولغان بۇ سەپەرنىڭ ئۆزىدە تېخى قىلغان بولسا، بىر-بىرسىگە ياردەم، تېخى ياردەمنىڭ ئۈستىگە، ساۋابنىڭ ئۈستىگە ساۋابچۇ بولىدىغان گەپ. ئۇنىڭ پەزىلىتى نېمە ئۇ؟ مۇشۇنداق كاتتا. دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مەن جىھاد قىلىمەن، مەن غازات قىلىمەن دېگەن ئادەمنىڭ ئۆزى مېنى بىر-بىرسى بىلەن مۇشۇنداق نېمە قىلىپ تۇرۇشى كېرەككەن، مۇشۇنداق بىر-بىرسىگە ياردەم بېرىپ، خىزمىتىنى قىلىپ، مۇشۇنداق تۇرساق تېخىمۇ ساۋابچۇ بولىدىكەن، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.